ما شاء الله. بإذن الله. بسم الله بسم الله. يتنحوا بإذن الله. بون مساء الخير، مرحبا بالجميع، وعيد مبروك للجميع ولكل المسلمين في الارض. اليوم رانا في حصه جديده من حصه دستورنا مع الاعضاء تاع دستورنا. نحاولوا نناقشوا شويه الموضوع تاع الحراك كالعاده، ورايحين نطرحوا، ممكن نطرحوا الثلاث اسئله. يعني اول حاجه هي القمع تاع النظام، هذه اللي لازم نهضروا عليها، وش هي يعني المخرجات نتاعها والاسباب نتاعها، وش لازم نديروا باش نتصدوا لهذا الشيء هذا. ونتكلموا ايضا على مستقبل الحراك كيفاش راح يكون، وايضا رايحين ما دامنا احنا اعضاء تاع دستورنا نحاولوا نمدوا راينا يعني مباشره كيفاش رانا نشوفوا الحراك، وش الحاجات اللي احنا يعني كيما احنا متمسكين بهم ونضلوا من اجلهم. المهم، مرحبا بالجميع، معنا الضيوف تاع دستورنا. مرحبا، مساء الخير عثمان. بونسوا عثمان، اي صحة عيدك وكل عام بخير. بونسوا بدري، صحة عيدكم. مرحبا بالجميع لكل مشاهدينا، وان شاء الله يكون هذا العيد يبشر علينا بالخير، ميم سي اون في دي مومون ديفيسيل اي ديسيزيف في سيت بيريود دو حراك ان شاء الله. ميرسي بوكو. الله يسلمك، ميرسي عثمان. رحبوا ايضا بالاستاذ رؤوف ارسلان. مساء الخير رؤوف، صحه عيدك وكل عام وانت بخير. شكرا. مساء الخير بدري، كل عام وانتم بخير. اهلا عثمان، صحه عيدكم ومرحبا بالجميع، صحه عيد المشاهدين ان شاء الله. الله يسلمك، صحه. معنا ايضا الاخ محفوظ بدروني. مساء الخير سي محفوظ، عيدك مبروك، كل عام وانت بخير، مرحبا بك. السلام عليكم، عندكم مبارك العام بخير، يعني نتمنى ان شاء الله يكون هذا العيد يعني مناسبه طيبه على جميع المسلمين والجزائريين بصفه خاصه يعني. امين امين ان شاء الله، امين يا رب العالمين. مرحبا بكم جميعا، ومرحبا بالضيوف اللي راهم يشوفونا، ولا بالمشاهدين اللي يتبعونا، ولا المتابعين اللي راح يشوفونا من بعد. نقول لكم صحه عيدكم الكل، كل عام وانتم بخير. بونسوار تو الموند، الزول في اللون. ندخلوا ديريكتومون في الموضوع، لانه الحق يعني انا شفت الصور، كنت شويه يعني ما عنديش هكا معلومات في شفت الصور تاع الجمعه هذه الاخيره، يعني كانت حاجه يعني تقلق صح. مش ندخلوا مباشره في الموضوع، وين حاب يوصل هذا النظام بهذا العنف هذا؟ نمد لك، نبدا بك سي رؤوف. سؤال يعني نقول لك، هو النظام واش راه محوس؟ يعني هل ترى العنف هذا اخر سبيل ليه، ولا داخل في الكونتر خطه نتاعو، ولا كيفاش؟ تفضل سي رؤوف. شكرا بدري. احنا سبق في حصص تاعنا في دستورنا انه ذكرنا حاجه مهمه وعاودناها بزاف، وقلنا النظام حتى ولو كان عنده كل الامكانيات وعنده كل العقول وعنده كل الخبرات، ما يقدرش يروح للتفاوض مع الحراك، ما عندوش سبيل واحد اخر. لو كان يتفاوض جرام يخسر نفوذ تاعه وقوته وسلطه. فالحل الوحيد بالنسبه له هو افتعال العنف باش يخلق جو من العنف. طبعا ساعتها يظهروا الحراكيين، ايادي خارجيه وارهابيين، ويحاولوا يقسموا البلاد ومنظمات خارجه على القانون وكذا، ويطبق الاحكام العرفيه ويغلق البلاد ويمشي في المسار تاعه، لانه القراءه الميدانيه ما عندها حتى تفسير الا هذا مبدئيا. هذا اولا. مش هو عن شكرا. شكرا سي رؤوف، شكرا. نطرح نفس السؤال، لام كيستيون، نروح لك عثمان. عثمان، سي كوا يعني لا ريبونس لا ليكتور نتاعك انت بالنسبه لهاد لا فيولونس كي ايتي فريمون يوتيليزي يعني دون فاسون بروغرامي ميم، مش قال يعني يا في د لا بروفوكاسيون تاع الحراكيست ويعني لي فورس دو لودر ايزون ريبوندو نو، انا شفتهم يستناوهم غير كملوا صلاه الجمعه دخلوا فيهم، يعني سي يعني سا فيدير سي اون فيولونس بروغرامي. تفضل عثمان. شكرا بدري. malheureusement نقولها بي malheureusement ça nous surprend pas de ce régime. Le régime كما قالها خونا رؤوف ne connaît que ce logiciel là. Il y avait depuis des semaines des signaux très très forts que le pouvoir, que ce régime allait
était en train de préparer les ingrédients pour justifier cette voie qu'il est en train de mener aujourd'hui. C'est des choses, des signaux très significatifs qu'on a déjà abordés, Hénaïafi Doustourouna, que d'autres militants ont abordé par ailleurs. Il était totalement prévisible que ce pouvoir, à un moment donné, comme pendant la période où il fallait qu'il passe le 12-12, là, il veut passer le 12-6 et il utilise ce qu'il sait faire. Il utilise les outils sécuritaires qu'il connaît, qu'il maîtrise et qui montrent sa faiblesse fondamentale de solution politique. C'est un régime qui est incapable d'une solution politique. Il ne connaît que les outils sécuritaires. Et nous voyons déployer dans ce cadre-là les outils sécuritaires qu'on connaît de ce régime-là depuis qu'il existe ce régime. Depuis même, voilà, on peut monter plus loin. Ce régime ne connaît que la violence pour justifier les coups de force politique qu'il impose aux Algériens et à la société algérienne. Et donc, bon, malheureusement, je dis malheureusement, on est le troisième jour de l'Aïd, au deuxième jour de l'Aïd, au moment où les Palestiniens se font massacrer par une occupation israélienne, nous avons un pouvoir qui ne connaît d'autres outils que l'outil de la répression pour complètement asseoir son autorité sur la société algérienne. Et donc, on va se poser des questions sur comment nous devrions, chacun à son niveau, chacun selon ses capacités, chacun selon ses ambitions, je ne dirais pas des ambitions personnelles, des ambitions collectives, chacun selon ses analyses de la situation, on peut répondre à cette, je dirais, voie Kimagel Haraouf, qui est totalement prévisible et logique d'un régime qui ne connaît que le langage de la force. Ok, merci Atman, merci. C'est vrai, c'est le pouvoir, c'est tout ce qu'il sait faire en fait. Et il n'a jamais été un système qui propose des choix aux Algériens ou quoi que ce soit. Mais les Bédates l'indépendance, ils ne nous ont jamais proposé un choix. Ça a été toujours. Bon, je posais la même question le Sibadroni. Sibadroni, on a vu la violence, l'unf, contre les gens qui sont venus, c'est-à-dire que c'est le monde, pas qu'ils ont fait directement, c'était de la violence gratuite. Et aussi, comme on dit, les arrestations. On a vu, par exemple, le Mugbil, j'ai appris même avec le professeur de Taqsantena Mimouni, Rahini Sharoul au Gdoua. Un professeur, un physicien connu mondialement, رايح يشرعوا له على جال مسيره ولا حاجه يعني حاجه راس تاع الواحد ما عادش قادر يتقبلها تفضل سي محفوظ محفوظ راك تسمع شكرا يعني فيما يخص علي نسمع علي تفضل الو انا تفضل نسمع فيك محفوظ نسمع فيك اوكي قلت لك فيما يخص يعني استعمال القوة والعنف من طرف والاعتقالات الواسعة تقريبا حوالي 1000 يعني 1000 متظاهر يعني 600 تم اعتقالهم يوم الجمعة يعني الماضية يعني هذا نحن لا لن نندهش من هذا التصرف الأرعن من هذا النظام المستبد يعني الديكتاتوري يعني هذا بطبيعة الحال هذا في يعني يندرج في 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 إطار يعني توجهاته وأسسه ويعني طبيعة تعامله مع الشعب الجزائري منذ الاستقلال هذا إحنا لا نندهش من هذا التصرف يعني هو يعني ينبعث من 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 أساسياته من منهجه من سياسته منذ الاستقلال انتهج هذا الأسلوب في التعامل مع الشعب الجزائري ومع يعني أحرار الشعب الجزائري ومع يعني يعني مع نخبة الشعب الجزائري التي تناضل وتكافح من أجل يعني تغيير سلمي ويعني بطبيعة هذا النظام السياسي الموجود في الجزائر يعني هم يعني هذا النظام لا يعرف إلا طبيعة إلى هذه الوسيلة الوحيدة إما أنه يخضع الشعب وكل القوى السياسية إلى منطقه إلى سياسته إلى
إلى يعني أجندته الداخلية والخارجية، أو يعني يستعمل طريقة العنف، العنف المادي، العنف يعني القهر، الظلم، الطغيان، يعني يعني الاعتقالات، التعذيب، القتل، هذه كلها وسائل استعملها منذ الاستقلال. يعني احنا لا نندهش من ذلك، هذا يعني امر يعني ربما كنا سنندهش لو يعني تعامل برفق وتعامل بأريحية وتعامل باحترام حقوق في التعبير عن الحر عندما يمارس الجزائريون هذه الحقوق، لو استعمل لو لم يستعمل العنف لاندهشنا. يعني يعني هو لذلك هو ليس له يعني اي رد، اي جواب عن طلبات الشعب الجزائري، ما عندوش. يعني واش يقدم؟ يعني الشعب الجزائري تقريبا منذ عامين راه في الشارع يطالب بالتغيير الجذري، طالب بدولة القانون، بالسيادة الشعبية، بالحريات، بحقوق الإنسان. هذا الشعب، هذا هذا النظام يعني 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 الحالة تاعه هو أنه صم بكم عمي، لا يرى هذا هذه المطالب، وهو يعني يبتكر أساليب، نفس الأساليب اللي تعامل بها من ذي قبل مع كل الاحتجاجات وكل الحركات الاحتجاجية والانتفاضات التي عرفتها الجزائر، يستعمل نفس الطريقة وهي طريقة العنف. هو لا يمكن، لا يملك أي يعني تصور أو أي اقتراح يقدمه للشعب الجزائري. ولذلك نحن لا نندهش من هذا التصرف، قلت والتصرف الأرعن، تصرف يعني لا يزيد في أحرار الشعب الجزائري إلا إصرارا ويعني قوة وتمسكا بمطالب هذا الشعب في الحرية وفي استرجاع السيادة. شكرا. شكرا شكرا سي محفوظ، شكرا. ما دامك هضرت على يعني الشعب مصمم وكذا، باش نطرح نفس السؤال في نفس السياق. يعني سي رؤوف، يعني واش انا نطرح عليك سؤالين. يعني السؤال الاول، يعني هل ترى النظام، يعني مانيش عارف انا كيفاش نقولها لك، اسكو لي بريسي، اسكو راه عليه الضغط باش يقضي على الحراك في اقرب وقت، لي من اجل يعني مانيش عارف انا اجندا نتاعو ولا كاش حاجه؟ هذا السؤال الاول. والسؤال الثاني، كيفاش يتعاملوا الحراكيين يعني في الجزائر مع الجمعه اللي صرا في الجمعه هذه، كيفاش يتعاملوا معها؟ كيفاش يدير الشعب مثلا باش يبقى متحكم في السلميه نتاعو، لان عارفين الهدف وين رايح يروح. شكرا بدري. بالنسبه للنظام، يعني عليه ضغوطات او ستريسي كما تقول، ولازم ينهي الموضوع. هو في سبب اكيد، وفي سبب ثاني في حديث حوله، لكن انا مانيش اقتصادي، ولكن بعدين نطرحه لكم. السبب الاول انه النظام هذا لما بدا المسار تاعو الانتخابي تاع رئاسيات، قبل الدستور ثم رئاسيات، رايح لحاجه واحده، رايح انه يكمل كما يقول هو مؤسسات الدوله، يدير البرلمان ثم يدير انتخابات محليه، ثم ما بيش باش يقولوا بالعاميه باش نستفهم، ثم يقفل اليمين. مش حاب يقول ما عندوش استعداد، عندنا انتخابات بعد حوالي شهر، وعنده التجربه تاع انتخابات الرئاسيه اللي فاتت، وكان مهما قل الحراك فيها ولكن كان في الميدان في ولايات بزاف، كان يشكل قلق وقلق كبير الحملة الانتخابية وأثر عليها. فالنظام ما عندوش استعداد أنه يدخل حملة انتخابية والحراك موجود في الشارع، فلازم ينهي موضوع الحراك هذا، لأنه لو كان النظام هذا يقبل بالصوت الآخر أو الصوت المقابل أو الرأي الآخر، كان مقمعش الحراك، كان خلى الناس تتصرف، كان أعطى الحريات، كان خلى الصحافة، كان كل كذا كذا كذا، كل الأمور هذه ما قامش بها النظام. فكل يهمه عنده أجندة تاعه، والأجندة هذه لازم ينفذها باش يدخل انتخابات وهو سليم. هذه واحدة. النقطة الثانية، هناك بعض الاقتصاديين يقولوا عنها، أنا ما عنديش دراية في هذه، ربما سي عثمان يقدر يجاوبنا عليها، ربما عنده بحوث في الموضوع. هناك من يقول بأنه الوضع الاقتصادي أو سيء وسيء جدا، والتقارير اللي تمد اقتصاديا أنه في عجز في ميزان المدفوعات،
وقبل ما كانش عندنا العجز هذا وكان عندنا احتياطي كبير. فبش واحد اي دوله في الموقف تاعها باش تنهض باقتصاد لازم تلجا للقروض الخارجيه. ورأي هذا يقول بانه القروض الخارجيه مش ممكن تمد الدوله في حاله مش مستقره، مش بين مصيرها وين رايح. ربما هذا هو السببين اللي خلاوا الانحراك، اللي خلاوا النظام انه يحوس ينهي موضوع الانحراك هذا في اقرب وقت. هذا بالنسبه لسؤالك الاول. بالنسبه للسؤال الثاني فيما يخص الحراك فاش راهو تعامل، الحمد لله انه في الجمعه هذه انا واحد الناس كنت متاثر بزاف، وكنت خايف من حاجه خطيره، خايف يكون عنف وعنف مضاد. والنظام تعمد انه يكشر عن انيابه ويمارس كل قمع وما عادش يهمه حد شيء. لو كانت لاحظوا بالصوره المؤثره في الحراك تاع الجمعه واللي تاثرت بزاف هي الضرب يتلقاوها المناضلين والحراكيين على مستوى باب الواد. أي إنسان عاقل يفهم الوضع في الثورات وفي الحروب وفي الانتفاضات كذا يفهم بأنه علاش يطرح سؤال ويقول علاش اختاروا باب الواد باش يبدأوا فيها القمع، مع أنه باب الواد معروفين بأنه ناس قويين شوية خشان طرو نيرفو، هما اللي عمروا المسيرة تاع العاصمة، وهما اللي عمروا المسيرة على العاصمة. هذا موضوع آخر، أنا أحضرت مسيرتين أو ثلاثة في العاصمة حتى الأحياء الأخرى شاركت بقوة. ولكن رأيي أنا أنه لازم يتضربوا جماعة باب الواد، لأنه باب الواد معروف أنه يتحكموش في أعصابهم، وهذا هو كان خطأ النظام. حتى رغم أنه الطريقة الوحشية اللي استعملها كان مفروض أنه المناضلين تم يردوا بعنف، ولكن الحمد لله ما ردوش. وأنا نعرف منهم ناس بكثير، وأعلم أن النوعية تاع الناس هذه كما معظم الجزائريين طبعاً، أو يكفي أنك تخزر معها ترابيع وخزر عن شريحة ولا كذا يدخل في ديركتهم. فتصور في الموقف هذاك وتحكموا في أعصابه، فمعناها بأنه الحراك على مدى عامين منظليه تطوروا كثير وتوعاوا كثير ووصلوا درجة عالية من الإدراك والوعي والنضج السياسي والحراكي، ففهموا لعبة النظام المقصود منها وشي هو بالضبط. لأنه لما نرجع لكلامي واللي ذكرني به سي عثمان، أنا عملت فيديو سألت فيه النظام، قلت علاش أنت تعمل لي قمع في نفس التوقيت إسرائيل تقمع فيه الفلسطينيين. ورحت أبعد من ذلك، قلت ما فيكمش واحد يفكر، ما قالكمش واحد بأنه لما يهبط صحافة العالمية تهبط منشورات تهبط خبر يقول لك السلطات الجزائرية تقمع المتظاهرين في الجزائر. قلت لهم بلي الخبر اللي يهبط قبله الخبر هذا هو السلطات الاحتلال الإسرائيلية تقمع الفلسطينيين وتقتل الأطفال وتضرب في غزة. أنا مقتنع لأن النظام يعلم هذا علم اليقين وما أخطأش، ولكن تعمدها. علاش تعمدها؟ لأنه ما عندوش وقت. أولا لازم ينهي الموضوع. حاجة أخرى حبيت نذكر بها خوتي الحراكيين على مستوى الوطن، وهذه مهمة وأنا لمستها كثير في الجمعة اللي فاتت على مستوى الوطن، لأن تبعت والصاير احنا في تبسة مثلا، كما في تبسة هي مجموعة قليلة تاع منظمين الحقيقة، ولكن تم اعتقالهم كامل. صراحة ما فيش يعني الشهادة لله أنه ما فيش قمع، ما فيش عنف، هذه شهادة لله. أنا نقول احنا حراكيين ماناش من النوع اللي يزيد ولا يضخم ولا كذا، نقولوا لينا واللي علينا. في اعتقال حقيقة ما فيش تعنيف، ما فيش عنف، ما فيش كذا، ولكن في ولايات الأخرى كان في تعنيف وعنف وأشياء كثيرة. اللي حبيت نقول بالنقطة هذه، الربط هذا ما بين فلسطين والجزائر، هذه حبيت نخاطب بها إخواني الحراكيين، أنه لحد الساعة الحراكي البسيط لما يخرج المسيرات لما يشوف الشرطي يشوف فيه حاجة واحدة، يشوفه هذا جزائري، يلتمسوا الأسباب، يقول عبد المأمور يجري على خبزته، الله غالب ما عنده ما يدير وكذا. ولكن لحد الساعة الحراكي ما زال ما شافش الشرطي عدو، وهذه المليحة. لما تقمعني في نفس اليوم في نفس التوقيت بنفس الطريقة يقمع بها الفلسطينيين، حبيت نفهم بأنه اللي قدامي هذا ما هو جزائري، هذا يهودي. ونعرف احنا كامل بأن الجزائريين دير له أي حاجة تذكر لليهود يفقد عقله. ولاحظتوا في الفيديو تاع، اسمحوا لي طول شوية عليكم، في الفيديو تاع باب الواد أنه في ناس كانت تعيط تقول يا اليهود. تصوروا لو
يكسر شعرة معاوية وتقطع شعرة معاوية الأخيرة لتحافظ على السلمية بينه وما بين الشرطة. نقول له شوفوهم باللي ما هم جزائريين. ساعتها الحراكي سيستبيح العنف. ربما هذه من الأفخاخ الكبرى للحراكيين على مستوى فئاتهم، على مستوى مداركهم، على مستوياتهم كامل، قدروا يفهموها ويلتزموا بالسلمية ويحافظوا على سلمية الحراك. لأنه هذا هو أداتنا وذلك هي قوتنا، وأنا ما زلت ندعو حافظوا لقد ما تقدر، لأنه ذرة عنف النظام راح يحتفل بها والنتائج تكون وخيمة. شكرا، عفوا على الإطالة. شكرا سي رؤوف. هي صح، يعني كما قلنا احنا النظام هو متمني يعني انه الشعب الجزائري يدخل يمارس العنف، يعني متمنيها، مش هذه اللي يقدر يمدها كما قلنا احنا يمدها كتبريرات للعالم الخارجي باللي راني ما عنديش ناس يطالبوا بالديمقراطيه ولا كذا، عندي ناس يكسروا، عندي ناس بعيد الشر يديروا ممكن يقتلوا ولا كذا. عفوا مدير، ملاحظه صغيره قبل ما تفوت، ما ننساوش بان المدير العام للامن الوطني الحالي عنده دراسات عليا في علم الاجرام. شكرا. شكرا. مش معناها مجرم، ما تفهموش بدي قاعد نقول. لا لا لا، يعرف يعني قاري علم الاجرام. لا يعني الاجرام علم، ماهوش اي واحد. لا، علم الاجرام علم ثاني يقراوا عليه الناس لا. وكذا وكذا. شكرا رؤوف. المهم يعني نرجع نرجع نبوزي لعثمان لا كيسيون باش هكا هو يريبوندي لك على التساؤل تاعك انت في يعني الاقتصادي حول يعني الديون تاع الجزائر ولا يسلفوا دراهم ولا مش عارف لا ولا نروح عثمان قبل ما تريبوندي لا كيسيون تاع رؤوف. انا نبوزيك لا كيسيون يعني برسك سيل دو رؤوف، يعني فرايك انت اسكو لو بوفوار الى دوتر بريسيون كي لا بوسي يعني باش يدي لهاد لا فيولونس، ولا الى بروفيتي جوست بلافير سكي سباس في فلسطين باسكو على بالو باللي كان يدير عنف ولا حاجه في النظام تاع الجزائر، الحدث اللي صار في الجزائر راح يفوت اون دوزيام بوزيسيون ولا اون تروزيام بوزيسيون، دوكو صافي با ما يكونش ان افي ميدياتيك. تفضل. شكرا بدري. Le timing en termes, moi je sans jouer à au devin, on voyait dans les déclarations du pouvoir qu'on a un chouf de صريحات هذا السلطة فتصعيد السياسي فتصعيد اللفظوي تاع السلطة، وشفنا مجلة الجيش وشفنا بزاف صوالح اللي كانت تظهر اللي هذا النظام كان ماشي في خارطة الطريق ديالو بدون تردد، كان يستنى برك الوقت المناسب، والوقت المناسب هو شهر ونصف ولا شهرين قبل الانتخابات باش الناس يديروا الحملة الانتخابية من شهر تاعهم entre guillemets حملة انتخابية كيما موالفين يدوروا بلي صال والناس يسبقوا عليهم جماعتهم يسبقوا عليهم ويقولوا زعما كاين انتخابات وتيتيرا. عرفناها هذه وقت سي دي فيي روسيت كون كوني دو سو ريجيم اي كون كوني دو مالوروزمون لا براتيك بوليتيك اون الجيري دوبوي جو سي ان اكزامبل كي توشان اي كي في مال دوبوي لي زيليكسيون لا ناجيلان. Les élections à la Nagelan avaient plus de liberté parce qu'à un moment donné, le Haraka al-Wataniya كان قادرة تكون عندها نوع من الاستقلالية في النظرة السياسية من وش رانا نعيشه الآن، وين المترشحين يقوموا بسحبهم ça on le savait nous depuis le début que ce régime là nous joue une farce. Il a récusé un certain nombre de candidatures au nom de leur participation au Hirak. Donc ça démontre la nature de ce régime-là qui ne veut que des bni-oui-oui. Il ne veut rien d'autre que des bni-oui-oui au service du régime. Et donc, Anna, pour répondre, pour aller dans le sens de ce que vient de dire notre ami Raouf et notre ami Mahfoud, ce régime ne connaît rien d'autre. Il cherche des bni-oui-oui qui
lui permet d'exister et de continuer à imposer ses vues sur la société. Alors, le timing en lui-même, on peut trouver des parallèles tout à fait pertinents hein, de ce point de vue-là, mais je pense que le fondamental, il est sur le fait que ce régime est tout à fait logique dans sa démarche. Il est en train de mettre en place sa façade pour les prochaines élections législatives. Il va nous sortir ses députés, sa façade politique, sa société, entre guillemets, en disant c'est celle-là, ses élites, c'est celle-là la vraie société algérienne qui va afficher à l'international en disant voilà, nous avons parachevé la construction institutionnelle du pays, nous avons un président, un président, nous avons une constitution, une espèce de, une espèce de constitution hein, qu'il a réformée pour dire que soi-disant il a plus de liberté. Et non, maintenant, nous avons un parlement où il y aura, nous n'allons pas avoir de spécifique, mais nous allons avoir des débats soi-disant contradictoires, etc. Une pièce de théâtre que ce régime nous joue depuis malheureusement au moins 62, pour ne pas dire 88, où il a changé un tout petit peu de logiciel. Depuis 62, c'est les organisations de masse. Depuis 88, il y a une variante où les organisations de masse, ils organisent la propre opposition au régime. C'est le régime lui-même qui organise sa propre opposition pour nous faire une pièce de théâtre. Et on n'est pas sorti de ce logiciel-là. On reste à répéter les mêmes logiciels du régime où il nous fabrique une façade, une société qui permet d'accepter le système qui est imposé par le régime en place et, comme disait notre ami Raouf, par un certain nombre d'ordre international d'une certaine élite qui domine le monde. Toutes les élites ont des outils de domination des peuples et ça, c'est le cas d'une société sioniste en Palestine qui opprime le droit des Palestiniens à disposer d'eux-mêmes, à disposer de leur État, etc. Mais c'est le cas de beaucoup d'élites qui s'auto-considèrent comme les dirigeants, les dirigeants cardinaux du monde, avec un certain nombre de pratiques que nous connaissons dans un certain nombre de régimes, avec plus ou moins de soft power, tel que nous les voyons à droite à gauche. Donc, ce régime ne sait pas jouer le soft power. Là, il est en train de jouer une réplique de hard power pour expliquer à la société algérienne où vous marchez avec moi, où je vous mets en prison, je vous brise vos reins, et je vous brise un certain nombre de projets politiques que vous avez. Et je pense que c'est un moment très, très important. C'est un tournant. Nous, malheureusement, c'est des choses qui étaient prévisibles. On l'avait tous vu depuis des mois et des mois, pour ne pas dire des années. On savait quel était le logiciel du régime. On attendait à quel moment le régime allait utiliser ses réflexes pavloviens pour pouvoir faire ce qu'il sait faire, parce qu'il ne sait pas faire autre chose. Donc maintenant, on va essayer ensuite de discuter qu'est-ce que le Hirak peut faire dans des conditions comme celle-là. Justement, Atman, ça va être notre question maintenant. Justement, c'est Badrouni. Je réponds juste à l'interpellation et l'interrogation de notre ami Raouf sur l'économie. Ouais. Je prends 2 minutes, hein, pas plus, et puis je laisse la parole. Sur l'économie, Khouya Raouf, le régime connaît la situation depuis au moins 2014. Ce n'est pas une surprise pour lui. Depuis 2014, il connaît tous les termes de l'équation. Tous les termes sont connus, avec depuis peut-être un an et demi, l'effet Covid a accentué la crise sur le pétrole et donc a handicapé une reprise des cours du pétrole et donc ça a accéléré, je dirais, les solutions du régime à la crise économique, surtout la crise financière et économique qui s'annonçait à l'Algérie. Mais l'horizon, la perspective qu'on est en train de vivre aujourd'hui, elle était connue depuis au moins 2014, si ce n'est pas avant. Le régime a saupoudré avec la manne financière et la manne pétrolière un certain nombre de problèmes économiques et sociaux que l'Algérie connaît. Il a bien saupoudré, ça a permis à certains de croire à l'embellie économique et financière du pays. Mais on sait très bien que les fondamentaux font que globalement les termes
de l'équation sont connues depuis au moins 2014, depuis la chute du pétrole. Alors, il y a potentiellement une reprise du pétrole demain, mais globalement, les termes de la gestion économique du pays n'ont pas changé d'un iota depuis ce pays base son développement sur la rente pétrolière, entre guillemets, le développement social sur la rente pétrolière. En termes de développement économique, ce régime considère qu'il a à remplir un certain nombre de besoins sociaux. L'économie est pour lui une manière de remplir des besoins sociaux. Il n'est pas aujourd'hui dans une logique de croissance, de construction d'une économie solide sur un certain nombre d'acteurs sociaux et économiques qui font le développement économique pérenne du pays. Donc aujourd'hui, le régime veut garder la main sur l'équation économique et il sait très très bien depuis plusieurs années où on va. Je fais bulk par rapport, encore une petite parenthèse par rapport à ce que vient de dire Rona Raouf. En 89, le gouvernement Hamroche savait très bien que l'Algérie, avec des ressources moindres que ce qu'on a connu en 2014, allait au FMI. Et le gouvernement Hamroche avait tenté une autre politique pour éviter le FMI. Ben, qu'est-ce qui s'est passé ? En 1994, l'Algérie est allée au FMI, avec des acteurs qui sont aujourd'hui dans le Hirak. Donc, globalement, les termes de l'équation étaient connus. Tout est une question de timing. OK. OK, merci, Atman. Merci. Bon, nous allons à la deuxième question, qui est importante, Yannick. Bon, non, c'est important pour le Hirak, pour l'Algérie, l'Algérie elle-même. روح سي محفوظ يعني شفنا العنف هذا اللي راه صرا الكل يعني في الجزائر خاصة في العاصمة والاعتقالات وكذا وكذا يعني في رأيك أنت كيفاش يقدر الحراك يعني يتعامل مع هذا الشيء هذا كيفاش راح يكون في الجمعة القادمة يعني كي يخرجوا الحراكيين كيفاش يتعاملوا مع العنف هذا يا هل ترى لازم يقرأوا حسابهم باش يخرجوا في وقت واحد باش ما تكونش المجموعة صغيرة كيفاش يديروا باش يتحكموا في رواحهم كما قال راوف مقبيل يعني الناس يعني مالغري لا فيونس قدروا يتحكموا في رواحهم مي احنا عارفين باللي ما يقدرش الواحد يكون متحكم في روحه في كل وقت مي لازم له كما قلنا احنا لازم له حاجات يعني يوجدها في مخه يعني قبل ما بذابينا في الجمعه الجايه مثلا الناس ما يعني ما يغلطوش ممكن حتى كاين الناس يكونوا يبعثهم النظام باش يغلطوا ويجبدوا معاهم الناس تاع الحراك الكل النظام نعرفوه اللي كابابل دو فير هذا تفضل سي محفوظ شكرا احنا يعني كما قالوا الزملاء يعني استعمال العنف في هذه الجمعه المفرط يعني القوه يعني في هذه الجمعه امس يعني ما كانش يعني الامر يعني غريب ولا يعني غير متوقع يعني هو كان يعني النظام كان يحضر لهذا اليوم يعني منذ مده تقريبا منذ استئناف الحراك حيث كان يعني في الدعايه تاعو عن طريق التلفزه كل مره يعني يجيب لنا يعني يصلح هم ناس باللي راهم يعني بحدوحيين هذو واحد عربي واحد قبيلي كيف كانوا يعني يسوق يعني الخطاب هذا باللي هؤلاء يعني عندهم علاقه بالحراك وانهم كانوا راح يستعملوا يعني هذا يعني ورغم وكذلك الخطاب تاع يعني الابواق المتعدده يعني كانت كلها تصب في هذا المسألة في هذا التوجه وهو يعني ان اجل من الاوانين فهو سيتصدى قالها يعني قالوها عن طريق يعني الرسميين تاعهم يعني مختلفين يعني سواء في الاعلام او في المسؤولين تاعهم بلي سيتصدون للعنف وهذا ما وقع يعني
هم اختلفوا هذا اليوم تاع الجمعه لعده اعتبارات، ان يتوقع العاده قليله، ثانيا ربما من حيث التغطيه الاعلاميه العالم منشغل بما في فلسطين وفي غزه، ربما هذا في ما يقع في الجزائر لا يثير اهتمام يعني الراي العام العالمي. ثالثا يعني رساله للغرب المتصهين باننا نحن نتحكم في الشارع وما نتركوش التعاطف مع الفلسطينيين. رانا واقفين معاكم، يعني رانا واقفين مع الصهاينه، واقفين مع الغرب المتصهين، حتى رانا نقامها حنايا الشعب الجزائري حتى ما يتعاطفش، ما خلوش يتعاطف مع الفلسطينيين المضطهدين. هذه هي ربما الاسباب اللي ادت الى ما حدث يوم الجمعه. يعني كيفيه التصرف يعني يا محفوظ النشطاء والحراك والمشاركين في الحراك تجاه خيار يعني النشطاء وعمد الشعب ما عندوش خيار الى السلميه، يعني عرف النظام لازم يحصل. نعم محفوظ سمعتني عن نعم. الصوت نتاعك فيه شويه حس مانيش نسمعوا فيك مليح، إذا كان حبيت تنحي الكاميرا وخلي غير الميكرو برك بالك تكون عندك يم كونيكسيون بلو بويسونت. اوكي نعم. فوالا ديجا هكذا راك مليح، نسمع فيك مليح، تفضل تقدر تكمل درك. شكرا. يعني قلت لك باللي انا احنا بحيث يعني رد الفعل تاع الحركيين والنشطاء وعامة يعني المشاركين في هذه الفعاليات، يعني ما عندهمش خيار الا السلميه يعني ويتمسكوا بالسلميه وليس هناك خيار اخر يعني وارد في هذا الموضوع. يعني فيما يخص هذا الامر مهما كان هما يعني عندهم يعني هذه هي الرد تاعهم هو استعمال العنف، وكما قالوا الزملاء يعني يحاولوا يعني منع الجزائريين من الخروج الى الشارع والتعبير عن يعني ارادتهم والتعبير عن يعني مطالبهم كما هو معتاد في كل الجمعات. ربما يعني هما ارادوا ان ينهوا هذا الموضوع يعني ويوقفون الحراك بصفه نهائيا لعده اعتبارات، لانهم في وضعيه يعني كما قال زملاء اقتصاديه يعني هشة كثيرا يعني متدهورة، وربما هذا يشجع يعني القطاعات يعني كثيرة في الاجتماعية والعمالية لكي تحذو حذو الحراك باش يعني تستعمل الشارع كوسيلة ضغط على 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 السلطة لتحقيق مطالبهم الاجتماعية. وهم وهذا ما رأيناه في من خلال يعني يعني الوقفات يعني الاحتجاجيه تاع عمال يعني البريد وعمال قطاعات اخرى، ولا سيما وبالاخص يعني اعوان الحمايه المدنيه كيف تعامل معها النظام. يعني هم ما بغاوش يعني ربما تزيد تتكرر، وهذا سيرهق قوات الامن تاع النظام ويؤدي في النهايه الى يعني انهيارها. يعني ما تقدرش يعني تواصل على نفس الوتيره في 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 كل ايام الاسبوع، يعني تتواجد في الشارع يعني من الصباح الى المساء، يعني هذا تكلفه اقتصاديه كبيره. محفوظ الصوت نتاعك راه تقطع. محفوظ اسمح لي كان تسمع فيها الصوت نتاعك راه تقطع مانيش نسمعوا فيك. المهم الفكره تاعك راهي وصلت محفوظ، دروك نعاود نرجع لك من بعد. الصوره كما قال الزملاء للعالم بان هذا النظام غير مستقر سياسيا، يعني كل يوم. بون محفوظ الى تسمع فيا رانا الكلمه الجمل الاخيره نتاعك ما سمعناهمش. المهم الفكره نتاعك راهي وصلت، يعني النظام لازم الشعب الحراك لازم يواصل في السلميه نتاعو وكلش. نروح لسي روف يعني شفنا بار اكزومبل هذا من النهار اللي بدا الحراك، ملي رجع الحراك بيتو اكت دو تاع الحراك
يعني والنظام كل سمانة يخرج لنا حاجة تبعنا هاو الحراك تاع العلمانيين، من بعد يجيك واحد يقول لك هاو الحراك تاع الإسلاميين، واحد يجي يقول لك هاو الحراك يمشيوا فيه ناس تاع الخارج، وهاو الحراك مانيش عارف واش هي، وهاو فيه الماك. المهم يا اخي شفنا يعني ملي بدا الحراك كل سمانة عندنا حكاية، يعني تشوف باللي كيما نقول احنا كانوا كان يوجد في العقليات، يعني يوجد في الناس باللي الشيونتر راني ندافع على الجزائر ضد هذا. درك احنا نفهمنا باللي النظام عنده هدف واحد هو يقضي على الحراك، هذه الشعب الكل فاهمها، ما كان حتى واحد يقول لك مانيش عارفها، الناس كل عارفينها باللي الهدف تاع النظام الاول هو يقضي على الحراك. ومن يعني من كيما قلنا احنا الاليات اللي عند النظام باش يقضي على الحراك هو العنف، لانه ما كان حتى جزائري اليوم يعني مع الحراك يقول لك انا نثق في هذا النظام. وحتى الناس اللي ما يخرجوش في المسيرات كنت سقسيه اغلبيه الشعب يقول لك انا ما نثقش في هذا النظام، يعني يبقى له غير العنف. درك كيفاش نديروا باش النظام باش الشعب كيما قلنا احنا ما يسقطش في الفخاخ هذه تاع النظام، و يعني ويتعامل مع العنف هذا بطريقه ذكيه كيما رانا عودنا عليها الشعب يعني من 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 عندها عامين. درك تفضل سي راو. شكرا بدري. الحقيقه الاجابه على سؤالك هذا هو الاجابه، الكلمه الاخيره اللي قلتها هو ان الحراك تعود على هذا على مدى عام. الحقيقه نشكر النظام في هذه الحاله، لأن النظام جرب كل شيء، جرب الراية، العرق، الطائفية، الدين، ولاء الخارجي، أيادي الأجنبية، حتى العصابة واحد ويعتبر بالليل كان عصابة اللي راحت، وفيلم هذا كامل جربوا الشارع اللي هو الحراك، فهم بأنه النظام قاعد يستخدمها كل أساليب باش يجرموا، باش يسخطوا في فخ الإجرام تحت أي عنوان، تحت أي تهمة، ثم يقضي عليه وينقض عليه. فأنا أعتقد بأنه جرب كلش، ما بقاتش يعني بقات حاجة واحدة متعلقة بإسرائيل، شكرا واحد الأسبوع اللي فات واللي قبله أن طبيب في عنابة في قسنطينة والله ما على بالي وين، قال لهم كي خرج قالوا لهم سقسوا، قالوا له على واش كانوا يسقسيوا فيك لابوليس، قال لهم سألوني عن انتمائي للموساد، ثم بقات هذه ولحقوها يعني لوش بقات. إذا كان يتهمون يعني بالعمالة للزاير ولا الكونغو هذيك حاجة واحدة، هيك جون سي بارني، ما كلش جربوا كل شيء جرب ما بقاش. بلغني لانه احنا على اتصال مع حراكيين وكذا، بلغني انه حتى في الاعتقالات كانوا يعتقلوا بالجمله ثم يطلقوا بالجمله، وفي ولايات طلقوهم، في ولايات واحدة أخرى ما طلقوهمش كيما سطيف قسنطينة وعنابة دزاير جيجل جوكواس كيكدا، بعض الولايات كيما كنت تحكي قسنطينة حيحولوهم غدوة بريزونتاسيون. أنا نفهم واحدة من الزوج، يا إما تاع أنت راح تروح نهار الجمعة وأنت كيعت مستوى وكذا وشوفوك بزاف في الحراك وناشط والناس تبوك ريح نبريزونتيوك نهار الحد، ممكن يعملوا لهم وثل فور يسيبوهم يروحوا، ممكن يعملوا استدعاء مباشر يسيبوه يروح، ممكن يحكموهم ويعطوهم عقوبة مخففة الله أعلم. أنا أتوقع حاجة كما هذه لأنه كان حاجة غريبة يعني والناس تسأل فيها بزاف، والله تقمعني وتطلعني ثم تسيبني روح وبعد تديني العدالة والعدالة تسيبني، كان حاجة مش في بلاصتها. حاجة حبيت نقولها لك في موضوع أنه على اتصال مع الحراكيين، على موضوع رعاية عفوا أني تعبان شوية على هذا شوية، أنا في موضوع المعتقلين لأنه على اتصال ما بيناتنا ونعرف الناس اللي يعتقلوا وما يعتقلوش، لقينا فيها شبه انتقائية وش هي أنه مش عارف نقدرش نعطيك النسبة الحقيقية، ممكن 50-60-70% من المعتقلين هما ما عندهمش انتماءات لا سياسية ولا طائفية ولا ديولوجية، ولكن أبائهم عندهم انتماءات. نسبة كبيرة منهم أبائهم كانوا في الفيس، فنحن فهمنا بلي كاين انتقائية وفي شيء يحضر لما بعد، والله أعلم. فهمتني؟ ربما هذا آخر حاجة حبيت أطبقها في الميدان والله أعلم، ولكن أنا نشوف نرجع سؤالك بلي جرب كلش بقات لنا غير الزاير والكونغو كاش ما يتهمونا بها هذا مكان. شكرا. شكرا رؤوف، شكرا. أتمنى نرجع لك انت بلا ميم كيسيون كيما الجماعه، يعني شفنا يعني يعني البوفوار كان يبريباري شويه في التيران، يعني
هالدحدوح ها مانيش عارف وش هي ها هالماك هكذا ويخرجون هذوك تاع الاحزاب تاع الكرتون تاعو هذوك واحد يقول لك هذا تاع هذو تاع الالمانيين والاخر يقول لك لا هذا تاع الاسلاميين ودرك يعني كيما قلنا احنا كيفاش يدير يعني لي حراكيس كيس كي بوف باغ اكزومبل فير بور ريزيستي ا توت سا باسكو سا ريست كو ميم سي دو لا بروفوكاسيون اي لا بروفوكاسيون سوفون يعني بوس لي جون ا رياجير اوكي بدري C'est une question facile à poser, très difficile à aborder. C'est pour ça que, c'est pour cela que j'ai choisi ce rôle. Très difficile à aborder, il n'y a pas de solution magique. On est dans le terrain de la politique. Rana Fimiden CSR, Rana Fimiden Nedal, Rana Fimiden Mukawama, ou Makanch Roya, ou Hadia, Fihel Mayadin Hadi. Kain, Rubama, Hulul, Tatawafak. مع الوضعية الميدانية والوضعية السياسية اللي ربما تتوافق أكثر مع واش رانا نعيشوا. Alors, très difficile de répondre à cette question-là, mais nous allons tenter de répondre. En tout cas, moi, personnellement, je vais tenter d'y répondre. Nedal, je pense qu'il y a des hérakistes qui sont 1000%, pour ne pas dire 10 000% convaincus que had nedam maislash al benabit ou kain bzaf el monadelin li rahom thabtin f had el mawaqif taha nedam hada maislash al balhom men au moins des dizaines d'années pour ne pas dire depuis l'indépendance pour les plus convaincus d'entre eux hada c'est un point important. Deuxième point, هو أن المناضلين البعض منهم راهم في الميادين وراهم كما قالها أخونا رؤوف راهم تحت القمع تاع السلطة مع استراتيجيات السلطة. هذا القمع سي encore une fois ce n'est pas la spécificité du régime algérien. Nous avons connu le régime colonial qui a utilisé un certain nombre de techniques d'oppression, de répression, comme nous connaissons des régimes autoritaires qui utilisent des techniques de répression et, de d'oppression. Il y a toujours, pour les plus, entre guillemets, intelligents de ces régimes-là, il y a toujours une stratégie politique. Pour les plus, je dirais, qui magala khunara ou hel min hunak daka fi had nidam, pour les plus absurdes, ils sont au jour le jour à essayer de gérer une situation. Moi, je pense qu'il y a quand même malgré tout une stratégie politique. La stratégie, c'est de pacifier et de faire passer des règles du jeu que le régime veut imposer à la société. Je m'explique. Législative est un moyen pour le régime de préparer un nouveau gouvernement. Nous savons très bien, il n'y a qu'à voir le nombre de ministres qui ont bougé en un an et demi. Nous savons très bien que nous avons un gouvernement qui patine, qui est incapable de prendre des directions, des décisions, et qui est incapable de réformer le pays. Et le pays a besoin de réformes importantes, pour ne pas dire autre chose, de changements très importants sur un certain nombre de sujets, qu'elles soient politiques, économiques et sociales. Ce gouvernement, c'est des gestionnaires, des énarques qui font dans l'administration du pays, qui sont incapables de prendre des décisions politiques. Donc le gouvernement se prépare, enfin le pouvoir, je dirais, le pouvoir, l'État profond, se prépare à pouvoir faire passer avec un minimum de légitimité politique un certain nombre de décisions, qui va probablement annoncer à partir de septembre, pour ne pas dire à partir de mai 2022. Pour pouvoir arriver à ces décisions, puisque Khouna Raouf a parlé de la situation économique, etc., il lui faut un parlement plus ou moins pacifié, il lui faut un Hirak radicalisé, pour ne pas dire extrémisé, pour ne pas dire islamisé, pour ne pas dire rachadisé et maquisé. Voilà la stratégie du pouvoir. Pour lui, le Hirak, ça doit être ça et rien d'autre. Donc, il est en train de préparer l'opinion publique nationale et surtout internationale, à dire pour le Hirak, il ne reste que des séparatistes et des intégristes religieux, personne ne pleura. Les régimes internationaux qui soutiennent ce régime dictatorial, voilà, ne vont pas
pleurer sur le sort de ce qu'ils considèrent être des choses, voilà, voilà, des outils de la, d'une, qui ne sont pas des outils de la démocratie. Parce que pour les régimes dans le monde, et notamment leurs opinions publiques, un certain nombre de mouvements politiques ne sont pas des mouvements démocratiques, et donc ils ne sont pour une solution révolutionnaire, pour ne pas dire autoritaire, et donc on est légitime à les réprimer. Voilà le logiciel du régime qui nous a joué dans les années 90 et qui veut nous rejouer aujourd'hui. Et donc, aujourd'hui, qu'est-ce qui est à la main du Hirak pour pouvoir sortir du piège que nous tend ce régime-là? Parce que je rejoins notre ami Raouf quand il dit les Hirakistes ont atteint un niveau de conscience politique fondamental pour ne pas tomber dans les pièges de la violence et dans le piège de l'exploitation par le pouvoir d'un certain nombre de déviations à droite et à gauche. Ce que nous devons montrer à la face du monde, c'est un, notre silmia, notre capacité à continuer notre combat politique, chacun comme il peut. En Algérie, les sacrifices sont très très forts. Chacun comme il peut continuer cette lutte, ce militantisme pour faire la victoire de notre cause commune. Quand je parle de cause commune, puisque là, on a, tout à l'heure, je parlais d'ambition, l'ambition, elle doit être collective. Elle ne doit pas se cristalliser sur la personne de X ou la personne de Y, parce que c'est ça le logiciel du pouvoir. Il veut aujourd'hui passer ses législatives, permettre une certaine légitimité d'un gouvernement qui va prendre des décisions, et ensuite, il va parachever ça par deux choses, par une élection présidentielle dans un délai qui jugera opportun, et ça, on voit très bien ce qu'il est en train de préparer, et pour remettre un peu de démocratie à ça, à la sauce du régime, des élections locales, c'est pour ça qu'il se posait la question, est-ce que je vais faire des élections locales, ma législation législative? Il y a eu un mois de battement, hein, Tebboune lui-même disait on n'a pas encore pris la décision, parce qu'un certain nombre de partis politiques ont refusé d'aller aux législatives, ils vont essayer d'amadouer un certain nombre de partis politiques avec les élections locales pour dire « Vous voulez la démocratie ? Allez, rohodiluna démocratia fil mahaliyat, rohodiluna démocratia fil les communes. De toute façon, vous ne pouvez rien décider, vous ne pouvez rien faire. Puisque c'est nous qui tenons la main financière et c'est nous qui tenons l'État. Dilo démocratia. Una hakmin kulshi. » Voilà la démarche du pouvoir. Pour dire la démocratie, c'est un luxe au niveau local. Nous avons connu ça dans le régime de Poutine, c'est exactement la même démarche. Nous avons connu ça dans un certain nombre de régimes qui met la main sur l'État et qui laisse une certaine démocratie locale exister. Et c'est ce logiciel-là, à mon avis, qui est en train d'être préparé par le pouvoir. Donc, Hanaa, Hirakiste, qui voulant une vraie pratique démocratique au sein de notre État, puisque l'État Dawla al-Jazairiya malki kull al-Jazairiyin, elle n'est pas la propriété privée d'un certain nombre d'acteurs cardinaux protégés par des chars et des mitraillettes. C'est une propriété de tous les Algériens. Nous, si on veut résister à ce schéma-là, nous devrions être encore plus vertueux dans notre pratique démocratique. Nous sommes pour un État de droit, nous sommes pour une démocratie, et nous devons, nous, entre acteurs du Hirak, entre acteurs des gens qui résistent à ce pouvoir, être capables de montrer à la face du monde que nous ne sommes pas des dangereux islamistes terroristes tels que ou des dangereux séparatistes tels que le pouvoir veut le montrer. Nous sommes des gens qui voulons construire une démocratie, ce n'est pas juste des mots, mais qui allons le pratiquer malgré la répression dans une rupture politique avec l'État dictatorial qui est en train d'être imposé aujourd'hui. C'est le moment pour le Hirak d'engager aujourd'hui. Il y a eu des espoirs qui ont été véhiculés par un certain nombre d'acteurs du Hirak, dont on ne doute pas de la sincérité, qui croyaient à la négociation avec des bonnes fois d'un certain nombre de personnes au sein de ce régime-là, qui seraient des bonnes volontés, qui voudraient changer le pays, aller dans la bonne direction. Voilà,
on est en train de vivre une situation qui a été visible à des kilomètres, excusez-moi du terme. On connaît le logiciel du régime et c'est le moment pour le Hirak d'acter une rupture dans les solutions avec ce régime. Il ne s'agit pas d'aller négocier, il ne s'agit pas d'aller dialoguer, il ne s'agit pas d'aller participer dans la façade du régime, il s'agit de se réapproprier notre autonomie, notre organisation et notre État. Voilà, et puis on peut continuer dans la discussion dans ce cadre-là. Ok, ok, Atman. Merci, Atman. Bon, ce que tu viens de proposer, c'est vrai, c'est la solution. Et même, je pense que c'est l'idée qui tourne dans la tête de la majorité d'Algériens. Ils veulent vraiment le changement radical et tout ça. Mais maintenant, il y a une question qui revient tout le temps, soit par les gens qui sont avec le Hirak moitié-moitié, soit avec les gens qui sont contre le Hirak. Il y a une question qui vient tout le temps, c'est comment faire pour gagner contre ce pouvoir? C'est cette question que je vais vous la poser tous. Comment faire pour réussir, au moins pour avancer, parce que je suis sûr qu'on ne va pas changer un régime mafieux qui est installé depuis, je ne sais pas, avec des fleurs. Voilà. Et c'est impossible. Comment faire pour résister au moins face à ça et, si on est vraiment intelligent, proposer des bonnes solutions. Voilà. ووسيلة اللي يعني اللي كيما قلنا احنا باش الحراك يبقى متمسك. يا هل ترى كيفاش لا سوليسيون واش هي؟ يا هل ترى نمشيو مع الناس اللي يقترحوا المبادرات؟ يا هل ترى نوحدوا يعني في بلاصه ما نديروا مبادره نديروا فقط يعني مانيش عارف انا لائحه مطالب مثلا قال عندنا 10 مطالب الشعب الكل يحفظهم يعني على ظهر قلب ونمشيو فيهم ولا باش يعني كيما احنا باش نافونسيو لانه رانا كيما قلنا احنا نمدوا في الامراض وكذا من شخصه في المرض مي يفون نحاولوا نمدوا اموا طريقه العلاج تاعو. تفضل سي محفوظ. شكرا. يعني فيما يخص يعني كيفيه المواجهه يعني والتصدي لسياسه النظام القمعيه والعنفيه التي استعملها يعني منذ استئناف الحراك يعني وما قبل وبداية من الحراك من أول يوم انطلق هذا الحراك في 2019 يعني هو يستعمل الأساليب هذه تاع العنف يعني الاعتقالات تاع يعني الإحالة على القضاء يعني المتابعة القضائية يعني هذه استعملها منذ بداية الحراك يعني ماهيش غريبة ماهيش جديدة يعني ولكن نحن لابد عن يعني نشطاء الحراك ونخبة الحراك يفكروا في بدائل والبدائل كثيرة يعني يفكروا في إدارة يعني كيفية يعني وضع استراتيجية لإدارة الصراع يعني استراتيجية لإدارة الصراع يعني على مستوى السياسي على مستوى التوعوي على مستوى يعني الاجتماعي على مستوى يعني الإعلامي على مستوى الحقوقي على مستوى يعني الاتصالي يعني هذه حتى يعني يكون يعني كسب عناصر كثيرة للحراك وللمشاركة في فعاليات الحركية لتعديل ميزان القوة. الميزان القوة اليوم راح في صالح النظام بطبيعة الحال رغم أنه النظام هذا ما عنده حتى حاجة يقدمها للشعب الجزائري ولكن هو يملك أدوات القوة فقط أدوات القمع أدوات يعني تاع الضبط وتاع تاع يعني الإكراه من بين يعني احنا ما نحصرش الحراك فقط في المظاهرات الاسبوعيه لذلك هذا خطا كبير الناس اللي راهم يعتقدوا باللي الحراك هو المظاهرات وفقط يعني الحراك ليس مظاهرات حراك هو يعني عمل سياسي عمل توعوي عمل فكري عمل نضالي عمل اتصالي عمل اعلامي عمل حقوقي يعني ابحاث ودراسات يعني ماهيش فقط يعني الحراك ينحصروا في
في فعالية واحدة، وحتى يعني الفعاليات الميدانية تاع السلمية هذه لا تنحصر فقط في المظاهرات والمسيرات، يعني فيه عدد كثير من الوسائل، من الأدوات تاع المواجهة مع النظام، يعني وهي أدوات سلمية كثيرة، يعني في استعملتها شعوب متعددة في مواجهة أنظمة قمعية تسلطية ديكتاتورية، يعني ولسنا نحن بدعا يعني باش نقتصر فقط يعني على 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 نمط واحد من أنماط يعني المواجهة والتصدي والتعبير عن مطالب سياسية. يعني لذلك لازم العقل الجمعي للحراك يعني لازم يبتكر، يجتهد ويبتكر يعني طرق أخرى، يعني بدائل أخرى للمواجهة، للتصدي، لعرض يعني السخط واستنكار لهذا النظام الذي يتمادى في الظلم والطغيان وإرهاقه لإجباره عن طريق تعديل ميزان القوة إلى الخضوع إلى إرادة الشعب. هذا هو النهاية، الهدف هو إجباره إلى الخضوع إلى إرادة الشعب. الشعب يعني وشرعنا إحنا من خلال التجارب يعني بفعل لونديرونس، بفعل يعني المواصلة والاستمرارية تاع الشعوب في النضال والكفاح يعني التعبير السلمي عن طريق يعني فعاليات متعددة استعملت يعني في الهند، في جنوب إفريقيا، في المستعمرات التي كانت خاضعة لبريطانيا أو لفرنسا، يعني حتى في الشعوب في أمريكا اللاتينية. يعني هذه الأساليب العنفية السلمية أدت في نهاية المطاف إلى إخضاع الدكتاتوريات إلى إرادة الشعب. هنا لازم، هذا هو المسؤولية تاع النخب الحركية، النخب التي باش تبتكر وتوجه عامة الحركيين والنشطاء والمشاركين في المظاهرات والمسيرات إلى استعمال بدائل أخرى. الهدف هو يعني تعديل ميزان القوة، هو جلب أكبر عدد ممكن من أفراد الشعب للمشاركة في الفعاليات، يعني حتى يعني يظهر هشاشة هذا النظام، ويؤدي في نهاية المطاف إلى أنه يخضع إلى إرادة الشعب، لأنه لا محالة، ما عندوش مش ماذا يقدم، وأنه إذا استمر في هذه السياسة تاع العنف ستؤدي به إلى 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 عكس ما كان يتوقع، إلى عكس ما هو يريد، من خلال أن يدفع أكبر عدد ممكن من أفراد الشعب إلى التصدي له وإلى يعني مواجهته سلميا من خلال ابتكار وسائل وأدوات وأساليب أخرى جديدة يعني لا يتوقع هذا خارج مجال التاريخ. نحن كلنا أمل أننا يعني من خلال، حتى ولو توقفت المسيرات، هذا لا يعني أن الحراك توقف، يعني الحراك سيستمر. الحراك هو حالة نفسية، حالة تاع ضمير جمعي للمجتمع الجزائري في التصدي لهذا الديكتاتورية وإرادته الى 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 احرير جذري وانهاء هذا الحكم الديكتاتوري، الحكم العسكري. يعني هذا هو الحراك، يعني سيستمر يعني بادوات واساليب ويعني طرق اخرى، يعني سيستمر ونحن نعتقد انه يعني لدى هذا الشعب الجزائري من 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 الوعي ومن القدرات ما سيدهش هذا النظام والعالم من خلال يعني ان شاء الله يعني ابتكاره لطرق واساليب اخرى في النضال والكفاح لتعديل ميزان القوة لصالح الشعب، وفي النهاية يعني ان يجبر هذا النظام الى يعني. شكرا. اوكي، شكرا سي محفوظ. شكرا محفوظ. إذا كنت سمعتي، إذا كان قدرت، مانيش عارف، أنا تحرك شوية
بالك الميكرو نتاعك ولا راك كونيكتي بالتليفون مانيش عارف، لانه عندك شويه مع الاخر جانا شويه بحسك شويه خرخيش كيما نقولوا احنا. المهم يعطيك صحه، انا وصلت الفكره نتاعك. نروح لرؤوف. رؤوف يعني كن نبقاو في واش كان يقال، واش كان يقول محفوظ. يعني الحراك اليوم لازم كيما نقولوا احنا لازم يقدم حاجه، ماناش نقولوا يقدم مبادره يعني تجمع الشعب كل، مستحيل، لانه ما عندكش الاليات باش تعطي لها شرعيه. ولكن على الاقل يعني كيما نقولوا احنا الحراك يعني كيما نقولوا احنا يبدع، يعني يخرج حاجات جديده. قال مثلا مانيش عارف انا هام المطالب تاع الحراك نتاعنا وش هما، نحاولوا ننظموا مانيش عارف انا نلقاو سيلفو، مانيش عارف انا نعتمدوا على التكنولوجيا ولا نعتمدوا على اي حاجه باش نقدروا نسيروا كيما نحن الاتصال تاعنا على كوميونيكاسيون تاع الحراك، التنظيم المسيرات، يعني حاجات كثيره نقدروا نتفاهموا عليها. ماناش نهضروا باش نتفاهموا على مشروع تاع بناء دوله وكذا، نهضروا المهم حاجات صغيره اللي نقدروا ممكن نتفاهموا عليها. تفضل رؤوف. كان سي بدري اذا كان تقصد يعني استراتيجيه او مبادره او فكره او عمل لتسيير المواجهه مع النظام، أني معك. أما إذا كان تقصد مبادرة باش يقدمها الحراك للنظام، أولا من بدأ الحراك للذوق 20,000 مبادرة ما يقبلش أصلا، هذه واحدة ما يقبلش أصلا. اثنين، علاش مش كلام ليك عفوا بدري، ولكن الناس واحد أخرى اللي قاعدة تقول الحراك لازم يجيب جديد، أنا نسألهم علاش المطلوب دائما من الضحية أنه لازم يجيب جديد؟ علاش مطلوب من اللي كيفاش يقولوا المضطهد انه هو اللي يجيب الفكره والجديد؟ الجلاد على ما يجيبش جديد، ولا الجلاد يعرف يهبط لي مرسوم من ناحيه صندوق عندك 20 سنه تخرج بلا بافات عندك مليون تنسي با دير كذا تعمل كذا علاه؟ اما اذا كان تحكي نرجع اذا فكرت يعني وكيفاش راح نسير الموضوع، انا عندي زوج. ثانية فكرة، الأولى هي ما هيش فكرة، هي أمر بدأ العمل عليه، هي أرضية خراط اللي صارت الأسبوع اللي فات. اجتمعت القاعدة النضالية تاع خراطة كما شفتوها وخرجوا كفكرة واحدة لتسيير الأزمة والنضال مع النظام، واختصروها في 3 نقاط أساسية لازم العمل عليها، اللي هي حماية المعتقلين، التصعيد، وموضوع الانتخابات كيفاش يديرون. وهذه الثلاثة علاش ركزوا عليها؟ لأنه هي الأرضية بحد ذاتها، إذا اتفقنا على الثلاثة هذو ما تعاملوا معها فراح نخلقوا تنسيق ما بين الولايات وما بين كذا. فأرضية خراطة اللي تعاملت عن طريق مناضلي، لا انتماءات، لا طوائف، لا أسماء، لا كما يقولوا بالفرنسية ديستار في المجال الحراك، والي ناس بساطة. أنا نعرف فيهم ناس في خراطة يسكن في الجبل، بس حتريح معاه تتعلم أفكار. خرطة هذه قاعدوا لها 4 شهور وما يخمولها، وهما اللي تعمدوا اللي نخيو ونحيو الأسماء هذه كامل، مش حتى واحد ما يستعملهم. قالك مشكلتنا مع النظام فنخدمه من أجل هذا، تاع كيفاش نحيه وش ندير بعد ما نحيه كما تهمنيش، كيفاه نصفوا عملنا ما بيناتنا وفي العمل اللي يخدم حاليا أو ماشي ما بين ولايات. وهذه هي الأرضية الأولى، الفكرة الأولى عفوا. النقطة الثانية هي مجرد نظرية مبدئيا، هي تتطلب وعي كبير كبير بزاف، حتى الدول اللي سبقتنا في الديمقراطيات واعر عليها شويه، في البعض بيستخدمها كفئات كتنظيمات كفئات كتجمعات داخل الدول هذه، القوا في امريكا في المانيا، القوا في السويد في الدنمارك، في اعتقد في المكسيك. المهم هي وش هي الحكايه، انه اذا كانت ترفض تتعامل مع النظام وترفض تتعامل مع قوانينه وتترفض أنك تمشي معاه في اللعب نتاعو، الحل الوحيد أنك تأخذ زيادة مبادرة بيدك. زيادة مبادرة بيدك وش هي؟ أنك أنت اللي تكفل بنفسك. بمعنى أنا ما أدعوش، أنا اللي باش ما يفهمونيش جماعة باللي يدعو للتحضير وقلب نظام حكم وش سيبا والفيلم هذاك. دي كوميونيتي موجودة في الأمريكان وفي أوروبا، وش هي؟ ناس عندهم أرض آلاف الهكتارات مجتمعين مع ما يخضعوش القانون الأمريكي ولا قانون دولتهم. وفي اتفاق دا واحد ما يدور بها،
نظامهم الداخل كلش الداخل وش مكرتهم الداخل تريسيتي تاعهم الطاقه تاعهم كلش الداخل. الفكره هذه تتطلب نضج ووعي كبير كبير بالبزاف كما كان يحكي اخونا عثمان لما النظام قاعد راح يقولنا بدي يروحوا المحليات روحوا المحليات وديروا مارسوا الديمقراطيه نتاعكم هذا هو سلاح ذو حدين او النظام حاب يحكم كلش يقول لكم ديروا واش حبيتوا بصح تصوروا لو حاليا المواطنين على مستوى الاحياء على مستوى البلديات على مستوى التجمعات السكانيه ينوضوا فقط يحلوا مشكله تحليب البطاطا من البيت هذا مثل بسيط برك تاع هما يروحوا يشوفوا كيفاش يدبروا البطاطا كيفاش يدبروا الحليب كيفاش كذا ونحلوا مشكله تاع لاشان والغلاء والفيلم هذاك كامل حنا بدات يحكموا زي ما المبادره ما ينتظرش انه البلديه ولا رئيس البلديه ولا الولي يروح يجيب له الشيء هذا كامل ويهبطها له ب 15000 30000 كما الخلعه اللي صارت لي انا في عشوه رمضان لقيت البطاطا ب 14000 كيسكو 6 إذا المواطن الجزائري أو الحراكي وكلامي وموجه الحراكيين قلت لكم بلي الأمر هذا يتطلب وعي ولكن لو تكفلوا بأبسط حاجياتنا البسيطة ويتم تجمع حولها هذا في إطار تضامن وتكافل اجتماعي مش حاجة عظيمة لكن كتكون كأرضية فالشعب اللي رافض النظام بعد مدة زمنية ربما قصيرة ربما طويلة راح يلقى نفسه بلي صنع نظامه بوحده نظامه وديمقراطيته ودستوره وكلش داره واحد ولكن الأمر يأخذ وقت وشوية شوية هالفكرتين اللي قلتهم لك هذا وش عندي وشكرا شكرا رؤوف شكرا الهضرة تاعك هذه فكرتني في حاجة كان واحد مات الله نقوله الله يرحمه مام حتى سي لونسيان جوار دو فوت نتاع البرازيل سوكراتيس سوكراتيس الى جوي ان رول برينسيب يعني فريمون في تغيير النظام في البرازيل يعني اسقاط الحكم العسكري لعب دور كبير هو درك الهضره تاعك انت علاش ترجع انه قلت لك تفكرتني بها لانه هذا سوكراتيس واش دار خلق يلعب سان جوار دو فوت يلعب في فريق تاع من الدور الثاني في البرازيل خلق ديمقراطيه في الفريق نتاعو قال لهم كيما قلنا احنا لازم كل شيء يعود بالديمقراطيه اي حاجه نحبوا نديروها طريقه لي زونترينمون كذا وكذا وكذا كلش نفوتيو عليه بالديمقراطيه ومشات الفكره هذه نتاعو مشات حتى خرجت البرة وصلت للشعب وكذا حتى النهار بون هي طويله شويه الحكايه المهم حتى النهار وين كانت لا فينال تاع لا كوب تاع في البرازيل وكانوا لي جينيرول تاع البرازيل في 83 هذه لي جينيرول تاع البرازيل كانوا في الستاد وليكيب نتاع سوكراتيس خرجوا هزين واحد لا بوندرول مكتوب فيها غاني او بيردر مي افيك اون افيك لا ديموكراسي يعني نربح ولا نخسروا المهم بطريقه ديمقراطيه ومشات حتى ولات ثوره في البرازيل سلميه ما جامي ما كانت يعني علاش انت الفكره اللي هضرتها انت نبداو برواحنا يعني هو هذا بدا بروحه ومن بعد وصل الفكره للناس مي حنا باش نبقاو في الشيء يعني كيما حنا تاع تروفي لي بتيت سوليسيون هذوما انت يعني نروح نبوزي لا كيسيون لعثمان عثمان يعني اون بو يوتيليزي بار اكزومبل لا تكنولوجي بالك مش باش راح نغيروا بها النظام ولا نخلقوا نظام واحد اخر مي على الاقل يعني كيما حنا لي جون تاع الحراك جو نسي با نقدروا نلقاو اون تكنولوجي بار اكزومبل بور فوتي ان شوا قال بار اكزومبل مانيش عارف انا جماعه تاع الحراك في خراطه ايزون بروبوزي 3 بروبوزيسيون فوالا اسكو يعني مانيش عارف اسكو اون بو يوتيليزي لا تكنولوجي بور اورغانيزي الحراك اي بور يعني مانتري لي تنسل تاع الحراك تفضل شكرا بدري لا ديموكراسي n'est pas une question d'outil. L'outil est au service de valeurs et d'objectifs politiques. Donc les outils, c'est un moyen, ce n'est pas une fin en soi. D'ailleurs, la démocratie, c'est un moyen aussi. Pourquoi ? Hein, c'est pas moi qui le dis, c'est Churchill qui disait « la démocratie, c'est le moins pire des systèmes ». C'est un moyen de construire des solutions dans une certaine concertation avec la société. Donc ne perdons pas en vue les objectifs, et en se concentrant sur les outils et les moyens. Fixons-nous les objectifs d'abord, et ensuite, on va mettre en place les moyens pour atteindre ces objectifs. C'est quoi notre objectif dans le Hirak aujourd'hui ? Il est clair. Daoula madaniya, mashi askariya.
دولة مدنية ديمقراطية ودولة القانون. ندورو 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 après il faut donner du contenu et de la méthode pour arriver à ça. Donc les objectifs c'est ça. Comment y arriver? Toute la question c'est comment y arriver. Khouna Raouf a cité, Khouna Mahfoud a cité l'exemple d'un certain nombre de pays qui ont eu à affronter des régimes coloniaux, hein, il a parlé de l'Inde, il a parlé d'un certain nombre de pays, des régimes autoritaires, militaires, on connaît la Grèce, on connaît l'Espagne, le Portugal, l'Afrique et un certain nombre de pays d'Amérique latine. Qu'est-ce qui fait la particularité de l'Algérie? C'est que c'est un pays d'Afrique du Nord, un pays arabe et musulman. Et nous savons très bien qu'un certain nombre de décideurs ont dit les Algériens, les musulmans, les Nord-Africains, berbères, amazighs, arabes, ne sont pas un peuple pour la démocratie, parce que la seule démocratie dans la région, ça doit être Israël. Donc, arrêtons de voir les choses à travers des prismes déformants. La situation de l'Algérie n'est pas la situation des pays d'Amérique latine. La position de l'Algérie n'est pas la position de l'Inde. Et soyons conscients d'un certain nombre d'enjeux qui se jouent actuellement en Algérie, des enjeux au niveau local, interne et des enjeux internationaux. Donc aujourd'hui, si on veut déjouer un certain nombre de schémas qu'un certain nombre d'acteurs à l'aube de l'indépendance en Algérie, nous avons un témoignage fondamental de l'historien Mohamed Harbi qui nous explique que globalement, hein, notre indépendance, elle était déjà mal partie. Il a été, voilà, il fait un témoignage très intéressant dernièrement où il parle d'un entretien avec Nikita Khrouchtchev qui explique à l'époque, à une délégation qu'il reçoit en 64, en disant que la Russie, l'Union soviétique, n'a pas les moyens d'avoir un deuxième Cuba, de soutenir un deuxième Cuba en Algérie. Ça veut tout dire, nous sommes au milieu d'enjeux internationaux qui font que c'est au peuple de reprendre l'initiative, c'est au peuple de reprendre sa souveraineté pour pouvoir imposer ses volontés sur le destin national. Donc c'est ça le fondamental qu'il faut aujourd'hui, sur lequel il faut s'organiser pour pouvoir reprendre en main l'initiative. Anna, je rejoins notre ami Raouf sur une partie et un peu moins sur une autre partie. Je pense qu'il est temps aujourd'hui de reprendre en main, d'acter d'une manière très clair, une certaine rupture avec ce pouvoir et de ne rien attendre de bon de ce pouvoir-là. Et donc, à partir du moment où on est dans les conditions politiques et je dirais mentales de se dire qu'on n'a rien à attendre de bon de ce pouvoir-là, je pense que ça va nous aider à trouver des solutions. Moi, ce n'est pas un secret, j'en ai parlé il y a plusieurs mois, pour ne pas dire plusieurs années. Déjà, j'en ai parlé avec un certain nombre d'acteurs en Algérie dès février 2020. Moi, je propose, c'est une proposition, et elle ne vaut, elle n'a de valeur que ce que veulent lui donner les Algériens. Elle n'a pas d'autre valeur que celle que lui donnent les Algériens, les acteurs du Hirak. Moi, je propose que nous puissions nous organiser pour pouvoir construire les fondements de notre État, de notre pratique démocratique. Quand on parle de fondements de notre État et de notre pratique démocratique, il ne s'agit pas de coopter une nouvelle classe politique à travers une espèce de conférence nationale, cooptée par X ou Y, etc. Il s'agit d'être encore plus vertueux en utilisant, comme tu viens de le dire, c'est Badri, en utilisant les outils de la pratique politique démocratique. Et donc là, aujourd'hui, la modernité nous offre certains outils qui nous permettent d'acter de nouveaux
de nouvelles solutions politiques et de montrer à la face du monde que, un, nous sommes capables de politique, deux, nous sommes capables de nous entendre, trois, nous ne nous entendons pas, nous nous entendons pas entre X et Y qui s'autoproclament leader ou représentant de Y ou Z. Non, nous nous entendons en étant capables d'organiser la démocratie au sein des Algériens qui voudront adhérer à ce processus pour construire les fondements de la pratique démocratique dans l'Algérie de demain. Et c'est comme ça, c'est sur ce terrain politique qu'on va commencer à fragiliser, le pouvoir est déjà très faible politiquement, fragilisé politiquement, qu'on va achever politiquement ce pouvoir, parce que ça sera la société algérienne, les citoyens algériens, le peuple algérien qui pourra dire demain, on n'attend plus rien de ce pouvoir-là, nous allons construire nous-mêmes les fondements de ce que va être la vie politique, la vie institutionnelle, la démocratie de l'Algérie de demain. Certains nous disent, certains amis, certains frères nous disent, mais c'est un horizon qui est trop lointain et qu'entre-temps, il faut beaucoup de travail sur le terrain pour convaincre les Algériens qu'il faut aller dans cette direction-là. Moi, je réponds à nos amis, c'est une voie nécessaire, qu'elle soit démarrée maintenant, dans 2 ans, 3 ans, 5 ans, on est obligé de construire les règles du jeu de la vie politique de demain. Et donc, commençons tout de suite. Entre nous, ça va nous permettre de nous organiser, de commencer à discuter très sérieusement entre nous, de commencer à mettre en place les règles du jeu, de montrer qu'on est capable de travailler ensemble, de sortir une assemblée qui constitue les fondements du futur État algérien, consultatif, et à ce moment-là, nous allons montrer à la face du monde que nous sommes un peuple d'une civilité et d'une conscience politique telle que nous nous prenons en charge totalement et que nous sommes capables de montrer à cette face du monde que ces personnes-là, ces Algériens, vont pouvoir proposer des solutions politiques et vont pouvoir, à ce moment-là, imposer à un pouvoir qui ne tient qu'à travers les armes et le soutien international et le pétrole, les futures règles du jeu politique en Algérie. Toi, je connais. Le micro, Badrien. Merci, Athmane. Juste pour une petite question, Yannick. Pour que les gens commencent maintenant, ou commencent dans 1 an, ou commencent dans 5 ans, il faut être convaincu. Il faut expliquer ça aux gens. Il faut arriver à les convaincre. Mais c'est pas. Personne n'a, je dirais, la qualité pour dire c'est ça qu'il faut faire. Personne n'a la qualité. Donc, je pense qu'aujourd'hui, le Hirak est suffisamment mûr politiquement, intelligent, a une capacité qui magala khouna raouf tlaqab al munadilin fi kharata andhom way siyasi kharat. C'est extraordinaire ce que sont capables de produire les militants politiques. C'est à travers les militants politiques de prendre en charge la pratique démocratique et de construire à travers tous les acteurs de la société algérienne, notamment avec des outils et surtout avec des outils de démocratie. Moi, j'entends bien un certain nombre de hirakistes nous dire « Ah oui, mais la démocratie, il faut 5 ans pour y arriver, il faut l'ouverture de la presse, il faut… » Comme si on était dans un monde idéal où le pouvoir, « Ah, il serait snafique, mais c'est avec la démocratie. » Moi, il est temps, justement, de prendre conscience que ce pouvoir n'est là que pour imposer sa feuille de route et utiliser les outils un peu de la façade démocratique à son service. Donc, si on veut doubler le pouvoir,
si ces gens-là disent qu'ils vont arriver à doubler le pouvoir et qu'ils nous expliquaient qu'à l'intérieur du pouvoir, il y a des gens de bonne volonté, on entend, hein, on a entendu professeur Dobar dire ça, on a entendu Bouchechi dire ça, on a entendu un certain nombre d'acteurs qui nous expliquaient qu'il y a des bonnes volontés dans le pouvoir, qu'il faut attendre, etc. Aujourd'hui, justement, eh ben, on voit très bien ce qu'est en train de faire le pouvoir. Et on voit très bien que c'est aux Algériens, à nous-mêmes, de se prendre en charge pour mettre en place notre capacité à s'organiser, notre capacité à sortir probablement à travers un processus démocratique. On veut sortir de la cooptation, on veut sortir au nom du révolutionnaire, de la solution révolutionnaire, on veut nous sortir une nouvelle élite qui dirige le Hirak. Non, on veut une démocratie. Il n'y a personne qui portera plus moi, toi, Badri, ou Raouf, plus la démocratie que n'importe quel autre citoyen. C'est à tous les citoyens qui veulent s'engager pour la démocratie d'agir dans ce sens-là. Et à ce moment-là, si on agit tous dans le sens de la mise en place de règles du jeu démocratique, qu'on la pratique entre nous, c'est-à-dire à travers Kimagult, il y a aujourd'hui des moyens technologiques qui nous permettent de pratiquer la démocratie entre nous. Il ne s'agit pas de sortir une conférence nationale où j'appelle X parce que je le connais, j'appelle Y parce que voilà, il me plaît bien, ses idées me plaisent, ben j'exclus Y parce que Z, parce que bon, voilà, on n'aime pas trop ce qu'il est en train de dire, parce qu'il est islamiste, parce qu'il est rachad, etc. On connaît la cooptation. La cooptation, il y a un certain nombre d'acteurs politiques qui ont dit qu'il faut sortir du système de cooptation. Et pour sortir du système de cooptation, il ne faut pas que le Hirak fasse une cooptation interne au Hirak. Il faut se réapproprier les outils de notre souveraineté et de la pratique démocratique entre nous. Et ensuite, à ce moment-là, quand nous serons capables à ce moment-là d'être très vertueux en termes de pratique démocratique, il n'y a aucune raison que pour le pouvoir résiste plus que ce qu'il est en train de résister aujourd'hui, parce que dans la pratique démocratique, la société algérienne ne peut qu'accepter, ne peut qu'adhérer, parce qu'elle est actrice de la solution. Les Algériens, comme moi, comme toi, Badri, comme Raouf, seront acteurs de la solution. Et à ce moment-là, les Algériens vont basculer, et c'est quand ils auront basculé pour être acteurs de la solution démocratique que les choses vont être actées vis-à-vis de ce pouvoir. اوكي ميرسي عثمان سي فري درك حنا لازم كيما حنا il faut qu'on trouve des solutions parce que نكملوا المسيرات وهذيك سي بيان سي تري تري بيان والناس اللي يخرجوا يعطيهم الصحه اي فريمون شابو او بصح il faut inventer il faut créer autre chose il faut trouver je sais pas il faut trouver des solutions pour qu'on avance parce que البوفوار راه كيما قلنا حنا راه يمشي في الكالندري نتاعو بون الكالندري تاع البوفوار باين كيفاش يدير باش يشد النظام نتاعو هذا هو ما عندوش حاجه واحده اخرى ما عندوش برنامج للدوله ولا برنامج للمجتمع عمره ما كان عنده البرامج اللي فاتت على النظام الكل كانت كيفاش حمايه النظام الهدف نتاعها الاول هو حمايه النظام حنا درك لازم كيما قلنا حنا عندنا كيما هضرتوا نتوما يعني il faut qu'on commence à, par exemple à pratiquer de la démocratie entre nous donc حنا bon on a dit قلنا بلي la seule solution ماناش قادرين نستعملوا الاجهزه تاع النظام لان ماناش مستعرفين به الاجهزه نقدروا نستعملوها نقدروا نستعملوا par exemple les outils هذو التكنولوجيك ولا حاجه نقدروا par exemple مانيش عارف انا يدي لوجيسيال ولا حاجه ونقدروا ممكن نفوتيو حاجات مانيش راحين نبنيو نظام جديد en parallèle à côté non فقط من اجل الحراك يعني باش كيما نحنا يتنظم الحراك وممكن يخرج لنا افكار اللي ممكن احنا في ربعه درك ما عندناش في الراس مي كاين الناس لو كانت تكون عندهم امكانيات كيما هذه ممكن هما يجيبوا لنا حلول احسن المهم نروح للسي محفوظ سي محفوظ يعني واش رايك انت مثلا لو كان نحبوا نستعملوا مثلا لي زوتي تكنولوجيك هادو وشي الحاجه اللي نقدروا نستعملوها الاولى بالنسبه ليك انت باسكو عثمان كيما سمعناه عثمان il veut كيما قلنا حنا aller plus loin même si ça dure des années l'essentiel avancer et il a raison dans ça il voit plus loin il voit vraiment
pour يعني pour يعني pour achever le pouvoir كيما قالها هو. واش رايك انت محفوظ, est-ce qu'on peut utiliser des outils de démocratie يعني تاع بيناتنا احنا الناس تاع الحراك؟ تفضل سي محفوظ. شكرا. يعني فيما يخص يعني استعمال الوسائل, هذه الوسائل التكنولوجية الحديثة في إدارة الصراع مع هذه الأنظمة الاستبدادية, هذا أمر يعني أقوله يعني مستحسن يعني محبب, ولكن أنا في نظري الأساس يعني فيما يخص الصراع هو على الأرض, يعني على الأرض ما تقدرش أنت تغير المعادلة يعني إذا كان ما عندكش يعني القوة على الأرض. وأنا في نظري واقتناعي أن يعني عملية التغيير والإصلاح تاع المجتمعات يعني في مختلف العصور يعني تتركز على 3 مرتكزات أساسية: أولا الرجال, ثانيا المنهج, ثالثا القوة على الأرض. يعني إذا كان فقدت واحد من هذه العناصر ما تقدرش تحقق أي نتيجة. يعني الرجال هم اللي يحملون المشروع, يضعون المشروع ويحملونه على يعني ويضحون من أجله الرجال. وهنا يعني إحنا إذا كان دفر باراليل يعني مع ثورة التحرير, يعني إذا كان ندير أولى مختلف الثورات اللي كانت قامت يعني في مختلف البلدان, وكانت يعني ربما هي أحلام وتصورات مجموعة صغيرة من الناس من الرجالات اللي اقتنعوا بضرورة إحداث تغيير الجذري في منظومة سواء استعمارية أو استبدادية. انطلقت يعني الفكرة من أعلى, مجموعة من الناس اقتنعت قالت لازم نغير أوضاع, ومن بعد انطلقت في عمل يعني على مستوى القاعدة وتحققت يعني من خلالها القاعدة. أنا أشوفها القاعدة الذهبية أو القاعدة الذهبية, وهي القاعدة الثلاثية. يعني فيه يعني فيه رأي عام, فيه قاعدة شعبية واسعة تناصر يعني مشروع التغيير وتقتنع بضرورة إزالة سواء المنظومة الاستعمارية أو المنظومة الاستبدادية, وتخرت يعني ومستعدة للعمل من أجل هذا الهدف. الأمر الثاني وهي الكتلة الصلبة اللي تتحرك على الأرض وتؤطر الجماهير وتنظمها من أجل تحقيق هذا الهدف. وعلى مستوى الأعلى الهرم هي القيادة الراشدة اللي تضع التصورات والرؤى والحلول والخطط لإدارة الصراع. هذه هي القاعدة الثلاثية, يعني هي القاعدة الشعبية, الكتلة الصلبة, والقيادة الراشدة. احنا يعني في هذا الحراك وفي مختلف يعني ثورات الربيع العربي كانت انطلاقه يعني من القواعد, من الشعب. يعني ماشي هي النخب هي التي حركت هذه الجماهير, وان كانت لعبت دور في مختلف في اوقات سابقه من خلال نشر الوعي, من خلال التجارب المريره مع الانظمه الدكتاتوريه الاستبداديه اللي منعت كل يعني تحول سلمي ديمقراطي يعني تعددي في إدارة يعني الشؤون العامة وشؤون المجتمع وشؤون الدولة. احنا تصورنا يمكن يعني الانطلاق من هذه القاعدة العريضة للمشاركين في الحراك, للنشطاء في الحراك, للمناضلين والمكافحين, ومنها يعني الوصول الى هذه القاعدة الثلاثية اللي ذكرتها سابقا. الوسائل التكنولوجية بلا شك يعني عندها يعني تأثير, عندها إيجابياتها, ولكن ماشي هي تبقى أداة من أدوات يعني التواصل, من أداة نشر الوعي, من أداة يعني نشر الأفكار يعني والتصورات والرؤى والطروحات. ولكن الأساس يعني كما قلت أنا هي تحقيق يعني الشروط الثلاثة, المرتكزات الثلاثة, وهي الرجال والمنهاج المتوازي وهو وكذلك يعني القوة على الأرض. المنهاج يعني هو يعني برنامج, هو يعني رؤية, هو تصور, هو خطة, هو يعني خارطة طريق. يعني المهم كل هذا يسمى منهاج. والقوة على الأرض يعني هو يعني
انتزاع يعني ما يملكه النظام على مستوى المجتمع. يعني النظام عنده يعني لي موا دو كويرسيسيون، يعني عنده وسائل الإكراه والتسلط، يعني هي قوة القمع، يعني هذا القضاء، الإدارة، الإعلام. إني إحنا لازم هذه يعني لازم امتلاك هذه الوسائل، امتلاكها بحيث نصبح مستقلين عن النظام كما قول كما قال الزملاء. وبالتالي إحنا لازم نفرض على الأرض على الوقت على على الأرض القوة تاع المجتمع من أجل إحداث التغيير بحل عازل وسر قوة، وتبدأ تتلاشى شيئا فشيئا إلى أن يندثر نهائيا كما كموقع يعني في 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 ثورات متعددة، يعني سواء كانت من أجل يعني يعني مجابهة وقضاء على الديكتاتورية أو القضاء على نظام استعماري. هذا يعني هذه هي المعادلة الصعبة التي على أهل الحراك أن يفكروا فيها من أجل يعني إن شاء الله يعني إحداث نقلة نوعية في إدارة الصراع مع هذا النظام. وشكرا. شكرا سي محفوظ. شكرا. نطرح سؤال أخير باش نختم به الحصة تاعنا. يعني واحد عنده حاجات يعني كثيرة يقولها، لكن رانا شوية مكتفين بالوقت. بون شخصيا راني بيرسونيل راني مكتف شوية بالوقت. المهم نطرح السؤال الأخير، مادامنا احنا في دستورنا واحنا يعني عندنا يعني كيما احنا مبادرة دستورنا وهي المجلس التأسيسي، لأنه احنا نشوفوا أحسن حل يعني لبناء دولة هي مجلس تأسيسي. وكاين الكثير من الناس اللي راهم في الحراك اللي راهم يعني كيما احنا مع الفكرة الطرح تاع المجلس التأسيسي، وكاين كاين ناس اللي راهم ممكن متخوفين منه ولا يطرحوا أسئلة ولا. المهم الناس كل أحرار فيهم في رأيهم. احنا مادامنا يعني في دستورنا، سي رؤوف نطرح لك يعني السؤال، يا هل ترى يعني نقدروا احنا نجمعوا ان نطرحوا فكرة المجلس التأسيسي على الناس تاع الحراك بطريقة، يعني لو كان نستعملوا مثلا كيما احنا الادوات هذه التكنولوجيه الجديده وكلش، لانه باش نذكر الناس كاين نقدروا كاين دي لوجيسيال ونقدروا نتقدر الناس تنتخب على فكره ولا على مشروع. يعني في رايك رؤوف يعني نقدروا مثلا نطرحوا هذه نطرحوها للناس تاع الحراك تاع المجلس التاسيسي مثلا، وهو ما لازم تبقى على حاجه بدغيب، لانه المجلس التاسيسي هو اداه اساسيه لبناء دوله. احنا رؤوف رانا مقتنعين بها، والاغلب والكثير من الناس مقتنعين. تبقى الدرك كاين الناس مثلا كيما نقول احنا يقول لك ايه واخر يقول لك لا. يعني هل ترى نقدر كاين الناس كفرونا، كاين الناس قال لكم كفار، تقول له مش تاسيسي يقول لك كفار، يقول له مش تاسيسي يقول لك علماني لائكي ملحد. هما كي نحبوا الوعي، الناس اللي عندها الوعي اللي فاهم الموضوع. بون حكايه مش تاسيسي، انا قلنا لك هي تاسيس دوله لازم يمر على مش تاسيسي، تولي كارضيه باش نستخدموا فيها التكنولوجيا باش نوصلوا للإجماع حول المجلس التأسيسي. هذه فكرة معقولة، لكن نرجع أنه الأرضية لازم تكون عندها أرض ولازم تكون عندها صدى في الميدان. قبل ما نوصل على المجلس التأسيسي لازم نقنع الناس بالمجلس التأسيسي، نقنع الناس يشوفوا فيها ملحد ويشوفوا فيها كافر ويشوفوا فيها يعني متطرف. هذه تأخذ وقت، حتى هي تأخذ وقت. وفي الحقيقة سؤالك هذا هو امتداد للسؤال الأخير تاع وش هي الوسائل التكنولوجيا اللي نستخدموها باش نقدروا نواجهوا النظام هذا ونخلقوا نظام آخر. أنا قلت قبيلة في جوابي على سؤالك هذا، لما نوصلوا أنه الشعب يحكم زمام المبادرة على مستوى الأرض، ساعتها راح يروح وحده الدستور، وباش يروح الدستور لازم يروح المجلس التأسيسي، ومجلس التأسيسي أنا أرفض فكرة التعيين فيه، لازم يكون منتخب. تقول لي دماغينا جدد وكذا ودولة جديدة ولازم نجيب ناس ونحطهم هما الخاخ وهما المراجع العلمية والقانونية والسياسية وكذا، يقول لك على عيني وراسي. الناس هذه نسحقها في الكتابة تاع الدستور، ما نسحقهاش في مجلس الدستور، المنخب هذه نسحقها في كتابة الدستور ماهيش في المجلس الدستوري. المجلس الدستوري هو الناس ينتخبهم الشعب، يجوا من الشعب بقاد. إذا وصل قدرة
شاب على وعي وفهم بأنه لازم يبني الدولة نتاعو عبر مجلس تأسيسي، فالحتمية راح تروح للانتخابات، انتخابات إلكترونية، انتخابات عن طريق نظام من المستحيل يعطيها لنا ديريك الإنسان، وهذا المستحيل يتفاوض معك أصلاً، مش يعطيك جرام، خليه يعطيك مجلس تأسيسي. هي كفكرة مناحة، والعمل اللي عليها ما هوش مستحيل، لأنه التحضير لفكرة مجلس تأسيسي راح تضطر تحضر الأشياء كثيرة، تلقى نفسك لميت الشمل، تلقى نفسك تعاملت مع القادة، تلقى نفسك خلقت نواة صلبة على مستوى القادة، تلقى نفسك خلقت إجماع على الشيء هذا، فنوصل المرحلة النهائية اللي هي الانتخاب أعضاء المجلس التأسيسي راح تكون سلسة، تكون تلقائية، راح تكون أمر جي تلقائي وحده ويكون مفروض باسم الشعب وبقوة الشعب. هذا واش نقدر نقول لك. واش شكرا رؤوف، شكرا عثمان. مادام كنت هضرت يعني بروبوزيت ليدي وكلش تاع يعني باش ما يعني كمان ما نروحوش لبعيد، مانيش قاعد نقول نروحو اون فا يعني اليير دي ممبر تاع ان كونستيتيون ان اسامبلي كونستيتيونت او كواك سوسوا، مي جوست است كو اون بو يوتيليزي او ديبي بار اكزومبل لوتي تكنولوجيك بور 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 كونفانكر لي جون ا سويف بار اكزومبل سيت ايدي لا. شكرا بدري. بون اون اون ا pas suffisamment dit, on en a trop dit sans suffisamment dire. Donc, c'est, je pense que nos téléspectateurs n'ont pas nécessairement compris le fond de notre pensée. Donc, je pense qu'on fera un autre live pour parler de ça. Moi, j'en ai un peu parlé, bien sûr, nos amis Raouf, c'est Mahfoud connaissent mon opinion là-dessus, donc, et notre opinion respective là-dessus. Donc, je pense qu'on connaît très bien de quoi on parle, mais on ne l'a pas suffisamment expliqué. Voilà, on a eu l'occasion, à travers certains espaces, de donner un peu plus d'explications, mais je pense que ça a besoin de plus de temps pour bien clarifier ce point-là qui est fondamental, qui est ça présage de beaucoup d'acquis et de beaucoup d'étapes qu'on aura franchies au fur et à mesure pour arriver à cette finalité-là. Et je pense que ces étapes-là sont nécessaires. Elles sont nécessaires. Est-ce qu'on peut faire chuter le régime avant, tout le monde l'espère, mais je pense qu'il faut préparer les étapes les unes après les autres pour aller jusqu'au bout du processus. Et Kima Gelha Khounaraouf, elles sont nécessaires. Et là, je voudrais juste réagir à ce que vient de dire notre Khouna Mahfoud par rapport à, je dirais, les solutions classiques qu'on connaît, etc., révolutionnaires, parce que ce que j'entends, c'est les vieux logiciels révolutionnaires. Je ne dis pas qu'ils ne sont pas d'actualité, hein. Je dis que c'était vieux logiciels. Moi, je dis juste, et il faudrait, moi, je pèse mes mots, ce n'est pas un singe, un vieux singe, c'est un dicton, hein. Ce n'est pas un vieux singe qu'on apprend la grimace. Ce régime est issu d'un processus révolutionnaire. Il connaît toutes les techniques de la maîtrise de la force sur le terrain, puisqu'il l'a pratiqué pendant la Révolution et aujourd'hui, depuis 60 ans dans le pouvoir. Donc, ce n'est pas à ce régime, ce n'est pas un vieux singe qu'on va apprendre la grimace. Et ceux qui ont l'impression de renverser dans un esprit révolutionnaire la situation vis-à-vis d'un régime qui connaît parfaitement les outils du rapport de force, puisqu'il l'a pratiqué. Il a eu ses hommes pour le pratiquer. Il en a éliminé quand l'indépendance est arrivée et d'autres hommes sont arrivés. Donc oui, un processus révolutionnaire, c'est une question de régime, c'est une question de régime, et oui, c'est une question d'hommes, mais les hommes changent, et donc il ne faut pas focaliser nos solutions sur des hommes. Les chambres sont au service d'un idéal, sont au service d'un projet politique, sont au service d'un système qu'on met en place. Et nous, nous sommes en train de lutter pour mettre en place un système démocratique. Donc la question n'est pas de choisir les hommes. Les hommes, nous sommes tous remplaçables. Tous remplaçables. Donc il faut sortir un peu de la mythologie des hommes. Nous sommes tous là au service d'une cause. Nous sommes tous remplaçables. Et il faut maintenant acter les outils, le système politique qu'on veut mettre en place
pour pouvoir arriver à notre objectif, qui est la mise en place d'un état de droit, d'une pratique démocratique et la prise en charge de la société, pas à travers une élite de bons sachants, de bons pensants, de gens qui pensent mieux que les autres, etc. C'est la prise en charge de la société de son avenir. Et c'est pour ça qu'on est en train de lutter aujourd'hui, c'est pour la mise en place d'une pratique démocratique. Donc, je pense qu'il faut revenir aux fondamentaux du Hirak. C'est quoi le Hirak ? C'est pas remplacer une élite révolutionnaire, entre guillemets, par une autre élite révolutionnaire, entre guillemets, au nom du changement. Ce n'est pas ça, le Hirak. En tout cas, ce n'est pas ma perception du Hirak. Ce n'est pas pour ça que je m'engage dans le Hirak. Je m'engage dans le Hirak pour mettre en place des outils où c'est les Algériens qui décident qui, comment et pourquoi. Et donc, nous devons, nous, commencer entre nous, dans le Hirak, à décider qui, comment et pourquoi à travers des outils démocratiques. Entre nous, déjà. Sans prétention à une caste de dirigeants, de dire « moi, j'ai la légitimité révolutionnaire, moi, je travaille le terrain, moi, tatati, et donc, moi, j'impose ma position et ma solution à tous les Algériens. » Non. Ça, c'est des vieux logiciels révolutionnaires, on les connaît. Et je dis et je répète, ce n'est pas aux vieux singes qu'on apprend la grimace. Voilà. Et donc, on aura l'occasion de discuter en profondeur d'un certain nombre de solutions, de pratiques démocratiques entre nous, pour pouvoir ensuite mettre en place les règles du jeu d'un État nouveau, d'une société qui permette à toutes les expressions de la société de vivre dans la cohabitation, dans la construction de compromis politiques, et c'est ça la démocratie, c'est de présenter un outil de solution politique et pacifique des conflits. Si on n'est pas aujourd'hui capable, dans un moment révolutionnaire, de solutionner tous les problèmes du Hirak, on connaît les problèmes du Hirak, il y en a plusieurs, à travers la pratique démocratique en disant bon, ça c'est après, c'est pas grave, mettons-nous d'accord pour détruire l'ennemi en face, et puis après, ihan rabbi, ihan Allah. Ça viendra tout seul. Non, c'est maintenant qu'il faut mettre en place les outils de la pratique démocratique. Les solutions putschistes, c'est ce qui fait le plus de mal aujourd'hui au Hirak. Les solutions de cooptation d'une nouvelle élite révolutionnaire, c'est ce qui fait le plus de mal au Hirak, parce que bien évidemment, quand X te dit « mais moi, j'ai 30 ans de combat, j'ai la légitimité pour être un dirigeant de demain », ben, l'autre il te dit « mais attends, pourquoi, au nom de quoi tu parles ?» Tu parles autant de toi, pour ton nom. Donc, il faut revenir à les fondamentaux. Les fondamentaux, la souveraineté revient au peuple et à personne d'autre. Ok, merci Atman, merci. C'est vrai, il faut commencer par pratiquer la démocratie entre nous, le Hirak. Et nous aussi, on la pratique à Dostorona parce qu'on est, malgré qu'on est dans le même groupe et on est pour le même, projet, mais chacun à sa position ou son point de vue pour la chose ou un truc. Et c'est ça qui nous a poussé à travailler ensemble, parce que j'imagine la société algérienne en général, elle n'est pas photocopie. C'est le changement du régime et vraiment passer à un état de droit, un état de démocratie et tout ça. بون نختمو الكل نعطيكم لكل واحد ممكن زوج دقائق ماكسيموم با بلوس باش نختمو الحصه تاعنا نروح لراوف جو بونس ولا محفوظ جو سي با كال اوردر ليسونسييل تفضل سي محفوظ ان ديرني مو والله دوك احنا رانا في مرحلة يعني مفصلية مرحلة يعني فارقة في العراق المبارك في الحقيقة يعني لازم نستعملوا هذا اللي غير نوعا ما يعني معادلة على الأرض يعني وما استعمال هذه المفرقة يوم الجمعة إلا دليل على يعني ارتباك وخشيته من يعني استمرار هذا الحراك الذي سيخلط عليه أوراقه لذلك أنا في نظري كل النشطاء يعني مدعوون يعني للتفكير إلى
كيفية يعني ابتكار أساليب طرق وسائل أخرى لتجذير هذا الحراك وتقويته من أجل أن يحقق يعني أهدافه كاملة ويكون يعني الو سي محفوظ باش نسمعوا فيك فقط يعني يقتصر العمل على يوم الجمعه ولا يعني في بعض ولا الثلاثاء ويقولوا بلي هذا يعني يعني مستوى التحدي كبير يعني التحدي راه كبير ولذلك لابد من يعني تفكير في تنظيم افضل لهذا الحراك. شكرا شكرا سي محفوظ يعطيك الصحه. بون نروح لرؤوف. رؤوف ممكن كلمه اخيره يعني شكرا بدر. كلمتي الاخيره هي فيما يخص الحراك. كل المواضيع اللي طرحناهم في الحصه هذه سواء المبادرات سواء القوة سواء التصعيد خروج في أفكار جديدة البحث عن استعمال وسائل التكنولوجيا كل الأمور هذه أري ما هيش في الحقيقة اسمحوا لي في الكلمة ما هوش مخميخ نتاعي ما هوش وليدة أفكارنا صراحة يعني حبيت نقول هي وليدة حاجة واحدة هو وليدة صراع مع النظام مدة سنتين وأكثر. الأفكار هذه راهي تتوالد بالوقت مع بالتدريج. الشخص اللي كان يخرج معايا في 22 فبراير 2019 وكان ما يعرفش وش معناها ثورة ما يفرقش ما بين ثورة ونضال وانتفاضة حاليا لو نعت لكم فيديو قاعد مع دكتور في الجامعة يعلم فيه في السياسة هو يعلم فيه دكتور في الجامعة متخصص في علوم سياسية دكتورة والسيد هذا اللي عنده البي اف قاعد يقري فيه سياسه ما دام وصل الحراك البسيط المناضل البسيط اللي غادي يواجه في النظام اعزل قدراته البسيطه وساعات ينحاها من لقمه ولاده باش يدير شعار قدر يوصل المستوى هذا فاعرفوا باللي الافكار اللي قاعده تطرح حاليا في الحصه هذه في حصص بزاف وعلى الشارع وكذا راهي ما جاتش هكاك راهي تلقائيه وحتميه ما بين مدة عامين كاملين وهذا شيء يفرح ويطمن معناها الثورة راهي في المسار السليم وصدقوني النخب الحقيقية ستظهر وتظهر وحدها لأنه طبيعة الثورات أنها تصفى في النهاية الثورة الجزائرية نحكي على السلمية ميزتها سلميتها وراح تصفي عيوبها وشوائبها سلميا وراح تخرج نخب من القاعدة الشعبية لتعطينا الأفكار والمبادرات وأشياء ربما نبهر بها ما إيش حاب نقول دعوها فهي مأمورة أنا نقول دعوها فهي مباركة ما دام نايضين على الحق ما تخافوش سننتصر بإذن الله إن شاء الله شكرا إن شاء الله مرسي رؤوف أنا نكوبي لك حاجة واحدة برك دعوها راهي مأمورة وكلش مي الفوك لي جون بروبوز دعوها فهي مباركة فوالا مباركة بصح الناس لازم يبروبوزيو ما لازمش يخافوا ولا يحشموا ولا أفكاري تخرج وحدها خرطها باش لمت المتناضلين على مستوى القاعدة بعد عامين هاي ما جاتش تلقائيا أي خدمة عامين تجاذب أفكار وصراعات وتطاحن وتشاحن ما في الواقع ونخب باعت ونخب قعدت ونخب بيع وتشعر ونخب تتفاوض هو صاير في الواقع هالتجاذبات هذه والصراعات هذه راح تولد وحدها الحل الخطه النهائيه للجزائر الجديده ان شاء الله شكرا ان شاء الله ميرسي رو عثمان ان ديرني مو باش نكملوا الحصه شكرا شكرا بدري انا جو بروندري 2 مينوت بور ريبوند ا تا كيستيون دافون باسكو ما هضرتش على المجلس التاسيسي باسكو جو بونس كيفو بلوس دو تان نو نو سي Ouais. On aura une autre occasion. À deux minutes. Ou... Je prends ouais, deux minutes vas-y. Si tu permets. Vas-y. Donc le Kain Bzef Nas Yitarhou El Masar Tassisi.
ما حبيش يهضر على المجلس التأسيسي. علاه؟ باسكو يقول لك المسار التأسيسي هو تأسيس دولة جديدة ما بين بعض الفاعلين في الحراك، ويطرحوا هذه الفكرة تاع المسار التأسيسي. ما حبوش يهضروا على المجلس التأسيسي ولا انتخاب الناس اللي يكون عندهم الحق في تأسيس الدولة الجديدة، اللي تكون عندهم الشرعية الشعبية باش قادرين يأسسوا هذه الدولة الجديدة. سيت كما قلت هذا مفترق الطرق. الناس اللي يقولوا لازم مسار تأسيسي واللي يعطيوا لأنفسهم الصفة الثورية باش يقول لك أنا على بالي quel est le bien de l'Algérie malgré toi, c'est ce qui nous a mené dans l'abîme depuis 60 ans. Une élite révolutionnaire a pensé à ta place, à ma place, à la place de Si Mahfoud, à la place de Si Raouf, ce qui est notre bien. Et ça, il faut en sortir de la cooptation. Et donc moi, j'entends un certain nombre de hirakistes qui se disent « Oui, il faut commencer par une conférence nationale, il faut qu'on se mette d'accord, il faut que tout, dialoguer, discuter, on est tous pour, ce n'est pas la question. » Mais à un moment donné, il est hors de question de remplacer un système pourri jusqu'à la moelle par, entre guillemets, une élite révolutionnaire. Qu'elle soit formée de moi, de toi, Badri, ou de quiconque d'autre. Si le peuple ne décide pas comment acter, quelle est la souveraineté du... quelle souveraineté, quel mandat il te donne pour pouvoir faire quoi, et avec, avec des systèmes de révocation, où là, واحد عنده هو يمثل المنتخبين ديالو والمنتخبين ديالو يقولوا له ودي راك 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 كومبليتمون راك تهضر على الويست. Il y a des processus de révocation des élus. باش ما يعطيوش الماندا ويدير واش يحب. سي بهذه الطريقه، بهذه الطريقه تولي الشرعيه التامه للشعب الجزائري باش ياسس دولته جديده، باش ياسس الميكانيزمات الديمقراطيه اللي تعطي له القرار ولي كونتر بوفوار بور بوفوار اكتي لي غران ديسيجن بوليتيك دون سو بيي. انكور 30 سكوند بدري. Le processus هذا la question qui se pose, et on a essayé d'y répondre, mais je pense qu'il faut beaucoup plus de temps, je prendrai 30 secondes. La question qui se pose aujourd'hui, je pense qu'il y a beaucoup d'acteurs dans le Hirak qui sont convaincus par l'Assemblée constituante ou par le processus constituant. J'entends X, Y dire « mettre ça dans les programmes ». Mais en fait, est-ce qu'ils agissent tous pour cet objectif-là? Tout le monde dit « on verra après la chute du régime ». Moi, je peux entendre ce discours-là, hein, en disant, en commençant par faire chuter le régime, à condition déjà qu'il m'explique ce que ça veut dire, faire chuter le régime. Le régime, c'est quoi? C'est 20 généraux? C'est ça, le régime? On sait très bien que ce n'est pas que ça. Hein, c'est quoi, le régime? Donc, qu'on m'explique déjà c'est quoi faire chuter le régime pour pouvoir passer à une autre étape. C'est permettre à ces élites révolutionnaires de prendre le pouvoir, de faire un gouvernement? C'est ça, la chute du régime? Bah, le pouvoir va choisir celui qu'il veut dans cette élite révolutionnaire. Il pourrait choisir qui il veut. Et je vais me disputer avec le militant, mon frère, en lui disant « Ah non, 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 toi, tu n'as pas le droit d'être au gouvernement. Lui, il a le droit. Lui, je l'aime bien. Lui, je ne l'aime pas bien. » Et on va revenir, on va se disputer le pouvoir comme en 62. On en arrivera encore à ces termes-là. Donc, je pense qu'il faut se poser des questions fondamentales aujourd'hui pour dire qu'est-ce qu'on veut et comment on veut y aller. Est-ce qu'on veut une démocratie? Est-ce qu'on veut la souveraineté du peuple? Et comment on va y aller? Et à ce moment-là, la question qui se pose, est-ce qu'on veut y aller tout de suite, en préparant le terrain pour pouvoir, à un moment donné, acter une rupture avec le régime, qu'il accepte ou pas? On n'attend pas du régime qu'il accepte ce que propose le peuple. Le peuple décide. Le peuple acte ses décisions. Et le régime s'exécute. Et donc, quand le peuple lui dira « tu pars », parce qu'on a construit notre État, le régime devra s'exécuter. Ok. Merci, Atman, merci. Bon, on fait des propositions. كل واحد يعني بطريقته كلش. ماذا بين الناس اللي راهم في الحراك مهما كانت توجهات نتاعهم ولا حاجة. هما ثاني يحاولوا يقدموا الأفكار نتاعهم. ممكن لو كان يطرحوا ألف فكرة ممكن تكون فكرة واحدة تصالحة ونمشي وراها الكل. مي الفو بروبوزي الفو با هيزيتي. وانا في الكلمه الاخيره انا واش راح نقول لكم
اول حاجه باش ما ننساهاش التضامن الكامل مع المعتقلين يعني تاع الحراك والناس اللي راهم يعني كيما قلنا اللي راهم يقاسي واللي راهم محرم عليهم الخروج من ديارهم ولا من الاحياء نتاعهم ولا كذا. الناس اللي كاين ناس يعني اللي خسروا خدمتهم، كاين ناس صارت لهم مشاكل يعني اجتماعيه لانهم ماشيين في الحراك. هذو هما اللي الناس اللي والناس اللي راهم في الحبس بيان سور. تضامننا بون نهضر شخصيا تضامني الكامل مع هذ الناس هذو، وان شاء الله في فرصه اخرى الحصه الجايه ان شاء الله ممكن نديروا حصه ونحاولوا نهضروا يعني بلو يعني بلو بروفونديمون بارابور او سوجي دو لا بروبوزيسيون دو لاسامبلي كونستيتيونت، وممكن نستدعيوا حتى ناس اخرى نشطاء اخرين من الحراك ممكن هما يحبوا يمدوا فكره اخر ولا حاجه. المهم يعطيكم الصحه، ميرسي ا تولي كامراد اللي راكم حضرتوا معنا اليوم، شكرا للناس اللي تابعونا ولا الناس اللي راحين يشوفوا يعني الفيديو، وان شاء الله في حصه اخرى نقول لكم صباح بخير. بونسوار تو الموند، صباح بخير، السلام عليكم. شكرا بدري، صباح الله خير. شكرا لكم كامل. استعطاف الناس، استعطاف واستعمال العنف. We'll be right back.
وعلى زائدة وحنا يا ملا حنيدة والمرادية ماهيش بعيدة وراكم تفتلوا في تخرويدة باش تديروا لنا خشبة مرويدة خشبة مرويدة روحوا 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 خير ليكم تروحوا مع دوك الأئمة اللي محرشين على الأمة وضيف الدين في صالح الحكومة I'm not afraid to die.